أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى: واتخذ الله إبراهيم خليلا. مانا بۇ ئاللا تائالانىڭكى «واتخذ الله إبراهيم خليلا» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سىرداش، دوست تۇتتى دېگەن نېمىدە، مەنىدە. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنى سىرداش، دوست تۇتۇپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام كىم؟ بۇ ئاللا پۈتكۈل كائىنات ياراتقان زاتنىڭ ئۆزى. مانا بۇ مەخلۇقنىڭكى ئىچىدە بولغان بۇ زاتنىڭكى ئۆزىنى نېمە ئۈچۈن ئۇنداق سىرداش، دوست تۇتىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكىنىمۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنى سىرداش دوست تۇتقاندىن كېيىن، يەنە دېمەك، بۇ بابنىڭ ئۈستىدە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. مانا ئالدىنقى دەرستە ھۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈستىدە شۇ نېمە قىلغان؟ توختالغان. ئۇنىڭكى ئالدىدا مانا نۇھ ئەلەيھىسسالامنىڭكى، ئىدرىس ئەلەيھىسسالامنىڭكى دېگەندەك مۇشۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە توختالغانتۇق. ئۇنداق بولغاندىن كېيىن ھازىر ئەمدى مانا نۇھ نېمىدىكى، ھۇد ۋە سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن نېمە كەلگەن؟ ئىبراھىم ئەلەيھىسسالام كەلگەن. مانا ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ھۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇ بوۋىسىنى نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە 10 دانە بوۋىسى بىلەن نۇھ ئەلەيھىسسالامغا تۇتۇشىدىكەن ئىبراھىم ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن ھەر بىر ئادەم نورمالدا 100 ياش كىردى دېگەن ۋاقتى ئۆزىدە، يەنى 1000 يىل ئۆتۈپتىكەن، يەنى مۇشۇ نۇھ ئەلەيھىسسالام بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنى. يا 200 يىل دېسەك، ئۇ چاغدىكى ئادەمنىڭكى ئۆمرى دېگەن، ئۇ 100 يىل دېگەن ئاددىي بىر ئازكەن ئەمدى. 150، 200، 300 يىل مۇنداق ئۆمۈر كۆرىدىكەن. مانا مۇشۇنى ھېسابلىغان ۋاقتى ئۆزىدە ئەڭ ئاز 2000 يىل ئۆتتى دېگەن گەپ بولىدىكەن. مانا ھۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بۇ نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقى 500-600 يىل دېدۇق. ھۇد ئەلەيھىسسالامنىڭكى مانا ئۆمرىنىڭ ئۆزى 150 يىل دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ قارىغان ۋاقتىمىزدا مانا نېمىنىڭكى، نۇھ ئەلەيھىسسالام بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقىدا شۇ بىر 2000 يىل ئەتراپىچۇ ئۆتۈپتۇ. ئۆتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلىپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ ئەۋەتىپتۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىم؟ مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاتىسىنىڭكى ئۆزى. بۇنىڭدا بىر قانچە ھېلىقى ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مانا بۇ ھېلىقى مۇنداق ئىختىلاپ بولسىمۇ، لېكىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئانى كەرىمنىڭكى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئاتىسىنىڭكى ئىسمى ئازەر دەيدۇ. ئازەرنىڭكى ئەسلى ئىسمى تارەھ. تارەھكەن. تارەھ دەيدۇ. تارەھ بولغاندىن كېيىن بۇ تارەھ دېگەن ناجۇر دېگەن ئادەمنىڭكى ئوغلى ئىكەن. ناجۇر بولغان بولسا شارۇخ دېگەن ئادەمنىڭ ئوغلى ئىكەن. شارۇخ بولغان بولسا راغۇ، راغۇ دېگەن ئادەمنىڭكى ئوغلى ئىكەن. يەنى دېمەك، مۇشۇنداق بېرىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى مانا نۇھ ئەلەيھىسسالامنىڭكى ئوغلى بولغان سامنىڭكى نەسلىدىن شۇ يەردىن شۇ تۇتۇشىدىكەن. شۇ يەردىن نېمە قىلىدىكەن؟ تۇتۇشىدىكەن. يەنى بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا كۆپ سانلىق ئالىملىرىمىز ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەسلىنىڭكى مۇشۇ شەكىلدە مانا نۇھ ئەلەيھىسسالامغا تۇتۇشىدىغانلىقىدا ئاساس ئىختىلاپچۇ يوق. ھەم شۇنىڭدەك ئەھلى كىتابلارمۇ مۇشۇنداق دەپ قارايدىكەن. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداقكى مۇسۇلمانلارنىڭكى ئەڭ چوڭ پەيغەمبىرى دەپ ئاتىغاندەك، مانا ئەھلى كىتاب بولغان يەھۇدىي، خىرىستىيانلارنىڭ ئۆزىنىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى مانا بىزنىڭكى نېمىمىز، بوۋىمىز، بىزنىڭكى پەيغەمبىرىمىزنىڭكى دادىسى. بىز شۇ ئىبراھىمنىڭكى نېمىسىدىن كەلدۇق؟ سۈيىدىن كەلدۇق، سۇلالىدىن كەلدۇق دەپ نېمە قىلدى؟ بۇلار ئېتىقاد قىلدى. ھەممە دىندىكىلەر، مانا خىرىستىيان، يەھۇدىيلارنىڭكى ئۆزىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنى ناھايىتى بەك داڭلايدۇ. بەك ئۇ كاتتا ئادەم، بىز ئەڭ ئۇلۇغ دەپ، ھەتتا ئىسىملىرىمىزنى ئىبراھىم، ئەبراھىم، ئەبرام دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئىسىمچۇ قويۇۋالىدۇ. بۇ ئۇلارنىڭكى ھۆرمىتىنىڭكى پەۋقۇلئاددە يۇقىرىلىقى. يەھۇدىيلارنىڭ ئۆزىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن باشقا بولغان پەيغەمبەر ئاساسەن بۇلىنى نېمە قىلىپ، كەمسىتىكلىك، ئۇنى ھاقارەتلىكلىك، ئۇنىماقلىق. مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالام، ھارۇن ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن باشقا زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيلى، داۋۇت ئەلەيھىسسالام دېگەندەك ئاشۇنداق پەيغەمبەرلەرنىڭ ئۆزى بۇلار كەمسىتىپ، ياقۇپ ئەلەيھىسسالام دېگەندەك، مانا ئاشۇ نەرسىگە ئۆزىلەر ھەر خىل مۇشۇنداق گەپنى توقۇش ئارقىلىق بۇنى كەمسىتىشلىك. ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىمىزدا ھېچقانداق ۋاقىتتا ئۆزى بۇنىڭ ئۈچۈن تەنقىد نېمە قىلمايدۇ بۇنى. بۇنى ئۇنداق تەنقىدلەپ ئۇنداق قىلمايدۇ. شۇنداق خىرىستىيانلارمۇ شۇنداق. خىرىستىيان دۇنياسىدىكى خىرىستىيانلارمۇ مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنى ناھايىتى كاتتا پەيغەمبەر، ئۇلۇغ پەيغەمبەر، مانا ئىسانىڭ ئۆزى شۇنىڭدىن، شۇنى ئىشقىلىپ، مۇشۇنداقچۇ كەلگەن، بىزنىڭكى پەيغەمبەر دەيدۇ. شۇڭا مۇشۇ نەرسىنى ئاساس قىلىپ ھازىر دۇنيادا مانا بىر خىل دىننى كەشىپ قىلىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. نېمە دەپ؟ بۇنىڭكى مەقسىتىدە پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنى بىرلەشتۈرىمىز دېگەن مۇشۇنداق يامان مەقسەتنىڭكى ئاستى، غەرەزنىڭ ئاستىدا بىر گەپنى ئويدۇرۇپ چىقىپ، بۇنى بىرلەشتۈرىدىغان ھەممە نەرسە نېمە ئىكەن؟ ئىبراھىم، ئەددىيانەتۇل ئىبراھىمىيە. ئىبراھىمغا مەنسۇپ بولغان دىن. يەنى ئىبراھىمغا مەنسۇپ بولغان دىنغا مۇشۇ ھەممىمىز نېمە قىلساق، ھەممىمىز ئېتىراپ قىلغاندىن كېيىن، ئىبراھىمنىڭكى دىنى بويىچە قىلساق، ئۇ چاغ بىرلىشىدىكەنمىز. يەھۇدىي، خىرىستىيان، مۇسۇلمان قالمايدىكەن. ھەممىسى شۇنىڭكى دېگەندەك، ئاشۇنداقچۇ نېمە قىلساق بولىدىكەن، ئىشەنسەك بولىدىكەن. شۇنداق قىلىش ئارقىلىق ما دىنىي تەرەپتىن ئىنسانلارنى بىرلەشتۈرۈپ قىلمىساق، باشقا تەرەپتە بىرلەشتۈرمەيدىكەن، بولمايدىكەن دەپ، مانا دۇنيانى ھازىر خانىۋەيران قىلىۋاتقان سىيونىست دەيدىغان مانا مۇشۇ پىرقىلارنىڭ ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇسۇلمانلارغا ۋە ئىسلام دىنىغا ئۆچ بولغان كۈچلەرنىڭ ئۆزى بۇنى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئوتتۇرىغا چىقىپ، بۇ مۇناسىۋەت بىلەن ئىسلام دىنىمىزنىڭكى پۈتۈن ئاساسەن ھەممە نەرسە دېگەندەك مۇقەددەسنى تىل تەگكۈزۈۋاتىدۇ. ھەتتاكى نامازنى تارتىپ تەگكۈزۈۋاتىدۇ. بۇ قۇرئانغا ئۇيغۇن بولمىغىنى، يەنى ئىبراھىمنىڭكى دىنىغا ئاساسەن، نامازغا مۇنداق ئوقۇلىدۇ دەپ، مانا مۇشۇ نەرسە كېرەكنىكى ئۆزىنى بۇنى تەشۋىق قىلىۋاتىدۇ. تەشۋىق قىلىش ئارقىلىق ھەتتاكى بۇنىڭكى نەمۇنىسى بولغان دىيانىتى ئىبراھىمىينىڭكى بىر مەسچىتى بار دېگەن مۇشۇ نەرسىنى ھازىر بىر يەردە ياساۋاتىدۇ. ھەم بۇنى ياساپ بولدى. مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق قىلىمىز بۇنى، مۇشۇنداق بىرلەشتۈرىمىز دەپ. مانا بۇلارنىڭكى ئوتتۇرىغا چىققان بۇ گەپنىڭ ئۆزى تېگىدە ئەڭ خەتەرلىك گەپنىڭ ئۆزىچە ئولتۇرىدۇ. بار. نېمىشقا؟ چۈنكى خىرىستىيان، يەھۇدىي دىن دېگەن باتىل. ئۇ نېمە ئۇ؟ دىن ئەمەس. ئۇدا ئاللا تائالادىن چۈشكەن دىننىڭ نېمىسى ئۆزگىرىپ كەتكەن. ئۇلار ئېتىقاد قىلىۋاتقان شۇ ئىنجىل، شۇ تەۋراتنىڭ ئۆزى ئاللىماقاچان ئۆزگىرىپ كەتكەن. ئەسلى قىياپىتى قالمىغان. قالمىغان بولغاندىكىن، بۇنداق بىر باتىل دىننىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ مانا كۈنىمىزگە ھېچقانداق ئۆزگىرىش بولمىغان. مۇشۇ دىننىڭ ئۆزىنى ئۇ يەرگە ئاپىرىپ بىرلەشتۈرۈپ، شۇنىڭ بىلەن بۇنى بۇ دىندىن يىراقلاشتۇرۇپ، ئۇ خاتا دىنغا ئەكىرىپ، مانا مۇشۇ مەقسىتى ھەم بۇنى ئىسلام دىنىمىزدىكى ئاساسىي رۇكۇن نېمىلەر بۇنى بوشاتماقچى. ئۇنى مۇسۇلمانلارنىڭ ئېڭىدىن يىراقلاشتۇرماقچى. يىراقلاشتۇرۇش ئارقىلىق ئاندىن كېيىن نامازنىڭ ئۆزىنى ئاشتاق خىرىستىيانلاردەك ھەپتىدە بىر قاتار چېركاۋغا بېرىپ قويسا بولىدىغاندەك. يەھۇدىيلارنىڭ ئۆزىدىكى مانا خاتا ئىشنى قىلسىمۇ ئۇنى ھېچقانداق بولمايدۇ. يەنى جەننەت يوق دېگەنلىدەك مۇشۇنداق نېمە قىلىش ئارقىلىق ئىنسانلارنى تېخىمۇ بۇزۇپ، ئۆزى ئوخشاش قىلىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى مەقسىتىگە يېتىپ، شۇڭا مۇسۇلمانلارنى مانا ئۇنى مۇستەملىكە قىلىپ، ئۇنىڭكى پۈتۈن ئىشلىرىنى ھەممىنى ۋەيران قىلىپ، ئۇنىڭكى يەر ئاستى بايلىق ۋە بايلىقنىڭكى ھەممىنى ئۇنى شوراپ ئەچىقىپ، مۇستەملىكىنىڭكى بىر خىل شەكىللىرىنى شەكىللەندۈرۈپ، شۇ ئارقىلىق مۇسۇلمانلارنى ۋەيران قىلىش. مۇشۇنداق بىر پىكىرنى شۇ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. يەنى دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق كاتتا بىر نېمە ئۇ ئىنسان. مانا دۇنيادىكى ھەممە دىننىڭ ئۆزى ئاساسەن بۇنى ھۆرمەتلەيدۇ. بۇنى ھۆرمەتلەشتە نېمە ئۈچۈن ھۆرمەتلەيدۇ؟ مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دۇنياغا كېلىشى ھازىرقى ۋاقىتتىن، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقىدىكى كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ 1000 يىل ئەتراپىدا بولىدۇ. مۇسا ئەلەيھىسسالام بىلەن ھازىر بىزنىڭكى دەۋرىمىزگە كەلگەن ۋاقىتقا كەلگۈچىلىك، يەنى 4000 يىل ئەتراپىدا. ئىسا ئەلەيھىسسالام بىلەن ھازىر 2000 يىل بولغاندىكىن، ئىسا ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام ئارىلىقى 1800، يەنى 2000 يىل ئەتراپىدا ئۆتتى دەيمىز. ئۆتكەندىن كېيىن، يەنى دېمەك، شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن 2000 يىل، يەنى 6000 يىل ئەتراپىدا ئۆتكەن نېمە ئۇ بىر زات. مانا بىر زات بولغاندىن كېيىن، ھازىرغا قەدەر بۇ زاتنىڭ گېپىنى نېمە قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىقلىق. مانا بۇ زاتنىڭ ئۆزى بىزنىڭكى، مانا دۇنياغا كېلىشنىڭ ئۆزى بۇنىڭدىن 5000-6000 يىل بۇرۇن، ھازىرقى ئىراق دېگەن جاينىڭكى بابىل دېگەن رايوندا، بابىل دەپ بىر نېمە بار، بىر ناھىيە، بىر ۋىلايەت، ئۇ بار. ياكى بولمايدۇ، ھەرران دېگەن جاي دەيدۇ. يەنە بىر يەرنىڭكى ئۆزىدە، مانا پۇرات بىلەن دىجلىنىڭكى ئارىلىقىدىكى بىر ھاۋۇز، يەنى بىر رايون بار، شۇ يەردە تۇغۇلغان دەيدۇ. مانا بۇ ئادەمنىڭكى ئاتىسىنىڭكى ئۆزى ئازەر. مانا ئاشۇ يەردە تۇغۇلغان. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالانىڭكى پەرمانى بىلەن، شۇنىڭدەك ئۇ يەردىكى ئاچارچىلىق ۋە بەزى ئىش بىلەن بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ ئىراقتا تۇرماي، بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ھازىرقى مۇشۇ پەلەستىن، ئۇنىڭ پەلەستىننىڭكى شىمال، سۇرىيەنىڭكى ھازىرقى شىمال تەرىپى بولغان، يەنى دىياربەكىر دېگەن يەرگە، مۇشۇ يەرگە، نېمە قىلغان؟ ھىجرەت قىلىپ ماڭغان. ھىجرەت قىلغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نەمرۇد، شەدداد نەمرۇد دەيدىغان نېمە بار؟ بىر پادىشاھ بار. زالىم. شۇ پادىشاھنىڭكى دەۋرىدە نېمە قىلغان؟ دۇنياغا شۇ كەلگەن. مانا ئۇلارنىڭكى، مانا نەمرۇدنىڭكى دەۋرىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى بۇتقا ئىبادەت قىلغان ئىشنى شۇ ئاساس قىلاتتى. مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ تەۋھىدنى ئاساس قىلغان ئادەم بولغاندىكىن، ئۇنى قارىتا نېمە قىلغان؟ مانا كۈرەشچۇ قىلغان، دەۋەت قىلغان. مانا مۇشۇ يولنىڭ ئۆزىدە مانا ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىنى، مانا مۇشۇنى ئىسپاتلايمەن، ئۇنى بۇ خەققە يەتكۈزىمەن دېگەن ئاساستا، مانا بۇ زاتنىڭكى ئۆزى مانا رەسمىي ئوتقىچۇ تاشلانغان. ئوتقا تاشلىنىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نەمرۇدتىن ئىبارەت بولغان بۇ پادىشاھ، زالىم پادىشاھنىڭ ئۆزى، مانا بۇنى ئىبراھىم ئەلەيھىسسالام تۇتۇپ، ئاندىن كېيىن بۇنى ئوت، نېمە قىلىپ، بۇنى ھېكايىنى بارغۇ ئەمدى. شۇ يەردە ئوتۇننى يىغىپ، ئۇ يەردە ئاپىرىپ، ئۇنى كۆيدۈرۈپ، ئوتقىچۇ تاشلايدۇ. مانا مۇشۇنداق ئىش. مانا مۇشۇ ئاش، تىرىك ھالەتتە ئاشتاق تاشلاپ نېمە قىلسا، بۇنى يانماي. ئاللا تائالانىڭكى بۇ زاتنىڭكى ئەمىلىنى شۇنداق قوبۇل قىلىپ، يەنى ئوتنىڭكى ئىچىدىمۇ، ئەسلى ئوتنىڭكى تەبىئىتى كۆيدۈرۈش. كۆيدۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىش بولغاندىكىن ھەر قانداق نەرسە كۆيدۈرىدۇ. ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلگەن ۋاقتىمىزدا ئاللا تائالانىڭكى ئۆزى بۇيرۇق قىلىپ بۇ يەردە، قۇلنا يا نارۇ كۇنى بەردەن ۋە سالامەن ئەلا ئىبراھىم دېگەندىن كېيىن، شۇڭا ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ئوتنىڭ ئىچىدە كۆيۈۋاتىدۇ، ئۇنى كۆرۈۋاتىدۇ، كۆيدى دەپ. ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ئوتنىڭ ئىچىدە گويا جەننەتنىڭ ئىچىدە سوغۇق ھەم سالامەتلىك، ھېچقانداق بىر جىسمىغا ياكى ئەزاغا بىر كۆيۈپ كەتتى ياكى دەيدىغان بىر نەرسە يوق. مۇشۇنداق ھالەتتە بۇ زاتنىڭكى ئۆزى ئۇ يەردە نېمە قىلغان؟ ساقلىنىپچۇ قالغان. مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بولىدۇ؟ مۆجىزىسى بولىدۇ. مۆجىزىسى بولغاندىن كېيىن ئاللا تائالا مانا ئىبراھىم ئەلەيھىسسالام شۇنداق قىلىش ئارقىلىق بۇنى شۇ قۇتۇلدۇرغان. قۇتۇلدۇرۇپ شۇ ئۇ يەردىن چىققان. ئۇ يەردىن چىققاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ئۇ يەردىن، ئۇ يەردىن پەلەستىنگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن مىسىرغا بېرىپ، يا مىسىر ئۇنىڭ ئالدىدا بولىدۇ ئەمدى كېيىن نېمىدە. شۇنداق جىق ھىجرەتنىچۇ قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالام. قىلىش ئارقىلىق تۆۋەندە دېيىلىدۇ، مىسىرغا بارىدۇ، مىسىردا ئۇ يەرگە كېلىدۇ. چۈنكى ئۇ رايوننىڭ ئۆزىدە ئۇ چاغدا زالىم پادىشاھلىق بولغاندىن كېيىن ئاچارچىلىق ۋە ھاكازا بېرىپ، قانداقكى مۇشۇ دەۋەتنى ئۆزى راۋاجلاندۇرىمەن دەپ ئاشۇنداق ئايەتتىچۇ ھەرىكەت قىلىدۇ. بۇ زاتنىڭكى ئۆتكەن ۋاقىتنىڭكى ئۆزىچۇ مانا ئاشۇنىڭدىنچۇ ئىبارەت ئەمدى. مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا دىيانىتىنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ تەۋھىد دىيانەت. بۇ تەۋھىد دىيانەتنىڭكى ئۆزى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولغان قەدەر، مانا ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شۇ مەككە رايونىنىڭ ئۆزى ناھايىتى ئاز بىر قىسمىنىڭ ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دىيانىتىگە ئېتىقاد قىلىدىغان شۇ بوۋىلىرىدىن بوۋىغا زەنجىرسىمان شەكىلدە مۇشۇنداق بىر ئادەتچۇ داۋاملىشىپتىكەن. بۇچۇ باتى ناھايىتى ئازتى. يەنى، تەۋھىد دىنى دەيدۇ ئەمدى. بۇ ناھايىتى ئاز. ئەمما ئۇنىڭكى كۆپىنچىسى مۇشرىك. مۇشرىكچۇ شۇتى. ئىبراھىم ئەلەيھىسسالامغا مانا ئاللا تائالا تەرەپتىن 10 سەھىپە، سەھىپە نېمە قىلغان؟ چۈشۈرگەن. ئاللا تائالا تەرەپتىن مانا ئىنسانلارغا چۈشۈرگەن سەھىپىنىڭكى ئۆزى 104. 104 بولۇپ، ئۇنىڭكى تۆتى مانا ئىنجىل، تەۋرات، زەبۇر، قۇرئانى كەرىم. مانا بۇچۇ بار. بۇ قۇرئانى كەرىم دېيىشلىك ھەم ئەمەلىيەتتىمۇ شۇ قالغانلىرى ئۆزى باتىل بولسىمۇ، ئۇ بار. ئەمما ئۇنىڭدىن باشقىسىنىڭ ئۆزى، ئۇنىڭدىن باشقىسىنىڭ ئۆزى بۇ پۈتۈنلەي يوقىلىپ كېتىكلىك. ئادەم ئەلەيھىسسالامغا، مانا شىس ئەلەيھىسسالامغا، نۇھ ئەلەيھىسسالامغا، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشتاق نېمە بار؟ چۈشكەن سوھۇپلار بار. شۇڭا ۋەسسەمائى سەببىھىسمە رەببىكەللەزى شۇ دەيدۇ يەنە. سۇھۇفى ئىبراھىم ۋە مۇسا. ئىبراھىمغا كەلگەن ئاللا تائالا، 10مۇ، 30دامۇ سەھىپىچۇ چۈشۈپتىكەن. مۇشۇنداق ھەر بىر پەيغەمبەرگە شۇنداق نېمە چۈشكەن؟ سەھىپىچۇ چۈشكەن. بىزمۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى ئاتام دەپ ئۇنىڭ ئۈچۈن مەدھىيەلەيدۇ. ھەم شۇنداق ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قېلىپ قالغان مۇشۇنداق نېمىلەر بار، سۈننەتلەرچۇ بار. ئۇ قاۋۇ، ئۇ مانا مېھماننى ياخشى، ياخشى كۆرۈش، مېھمان قىلىش. ئۇنىڭدىن باشقا خەتمە، ئۇنىڭدىن باشقا سۈننەتتىن قېلىپ قالدى دەپ بەدەنلىرىدىكى تۈكلەرنى شۇ ئېلىش، يەنى پاكىزلىقتىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداق نېمىلەر بار، سۈننەت بار. مانا بۇ سۈننەتنىڭ ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام سۈننىتى بولغاندىن كېيىن بۇنى نېمە قىلدى؟ بۇ ئىسلام دىنىنىڭ ئۆزىگە بۇنى شۇ نېمە قىلدى؟ بۇنى قىلىڭلار دەپ بۇيرۇغان سۈننەتلەرنىڭ نېمىسىدىن بولىدۇ؟ قاتارىدىن شۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى خەلىل قىلىپ نېمە قىلدى؟ دوست تۇتتى دەيدۇ. ئەمدى ئاللا تائالا ئۆزى خالىق. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ نېمە؟ مەخلۇق. بىزگە ئوخشاش نېمە؟ بىر ئىنسان. لېكىن بىزگە ئوخشاش ئىنسان بولغان بىلەن بۇ ئادەمنىڭكى جىسمى ئۇنداق بولغان بىلەن ئۇنىڭكى روھىيىتى، ئۇنىڭكى مەنىۋىيىتى رەسمىي پەرىشتە شەكلىگە شۇ يەتكەن. يەتكەندىن كېيىن ئاللا تائالا بۇ زاتنىڭكى مۇشۇ قىلىقلىرىنى ھەممىنى قوبۇل قىلىپ، بۇنىڭ جىق ئىشلار بولىدۇ، يەنى جىق قىسسىلىرى بولىدۇ. بۇنى قىلىپ ئاللا تائالا ئاندىن كېيىن ئۆزىگە رەسمىي ياراملىق بىر شەكىلدە خەلىل قىلىپ شۇ تۇتتى. يەنى ئەڭ يېقىن شەكىلدە ياخشى كۆرگەن ئادەم شۇ بولدى. يەنى جىق ئىنئام قىلغان ئادەم بولدى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىسى شۇ بولىدۇ. ئەسلىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا خەلىل دەپ تۇتماستىن، ئەسلى ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللانى خەلىل دەپ تۇتۇش كېرەك. بۇ ئەسلى بۇنى تەقەززا قىلىدۇ. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىنى ئاللا قىلىدۇ دەپ پۈتۈن قەلبىدە، پۈتۈن نىيىتىدە، پۈتۈن پىكرىنىڭكى، خىيالىنىڭ ھەممىسىنى ئاللا ئۈچۈن دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن دەدى، ئۇششاق چۈشۈن ھەممىنى ئاللاغا دەيدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەسلى ئىبراھىم ئاللانى خەلىل تۇتتى دېيىش كېرەك. بۇنىڭدىن مۇبالىغە قىلىپ، بۇ نېمە قىلدى؟ ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنى خەلىل تۇتتى دەپ مۇشۇنداق شۇ دەۋاتقان شۇ گەپ ئەمدى. بۇ دېمەك نېمە دېگەن گەپكەن؟ مانا پەيغەمبەرلەرنىڭكى ئىچىدىكى ئەڭ كاتتا پەيغەمبەر. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالامچۇ؟ ئەمدى پەيغەمبەر ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ئېتىبار بىلەن كاتتا بولغان بىلەن، يەنى بىزنىڭ ئېتىقادىمىزدا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قالغان پەيغەمبەرلەردىن نېمە؟ كاتتا دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. ئەمدى ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن كاتتا بولغان پەيغەمبەرلەرنىڭكى ئىسمى ئۇلۇل ئەزم دەيدۇ. ئۇلۇل ئەزمىدىن ئىبارەت بولغان پەيغەمبەرلەرنىڭ ئۆزى بەش. نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالام. بۇنى ئەڭ چوڭ پەيغەمبەرلەر دەپ ھېسابلىنىدۇ. بىز شۇنداق نېمە قىلىمىز، ئۇندا قۇرئانى كەرىمدە دېگەندەك، ئۇلۇل ئەزمى دېگەندىكى بۇنى شۇ مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز، ئۇنى قارايمىز. يەنە ئاللا تائالانىڭكى، «ئىننە ئىبراھىمە كانە ئۇممەتەن قانىتەن» دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. مانا جەزمەن ئىبراھىم بىر ئۇممەت بولدى. ئۇممەت بولدىكى، ئۇ رەسمىي ئاللا تائالاغا ئىلتىجا قىلىدىغان ھەم قايتىدىغان مۇشۇنداق نېمە بولدى؟ زاتچۇ بولدى دېدى. مانا ئۇممەت دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇممەت دېگەن، بۇ بىزنىڭكى دىنىي كىتابلارنىڭ دىنىي تەرەپتىن ئۇممەت دېگەن دىيانەت دېگەن مەنىگە ئوخشاش. يەنى ئۇممەت دېمەك، يەنى بۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ تىلى بويىچە ئۇممەت دەپ كەلگەن بولسا، بۇنىڭكى ئېتىقادى، ئىشەنچىسى، پىكرى ھەممىسى بىر بولغان، مەيلى ئۇ مىللەتلەر ئاق ئەللىك بولامدۇ، قارا ئەللىك بولامدۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر. مۇشۇ بىر پىكىر، بىر ئېتىقادنى ئاساس قىلغان، مۇشۇ ئېتىقادنى ئاساس قىلغان كىشىلەرنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ بۇنى ئۇممەت دەيمىز. بۇنىڭ ئىچىدە مەيلى ئەرەب بولسۇن، مەيلى ئوردا بولسۇن، مەيلى تۈرك بولسۇن ياكى نېمە بولسۇن، مانا ھىندى ياكى بولمايدۇ، مالايشىيالىق يا ھىندونېزىيەدىن ئىبارەت بولغان، مانا بۇ مىللەتچۇ بولسۇن. مانا بۇ مىللەت بولغان ۋاقتىدا ھەممىسىنىڭكى ئېتىقادى، مانا قۇرئان، ئىسلامنى ئاساس قىلغان بۇ نېمە بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ مىللەت. نېمە؟ ئۇممەت. يەنى ئۇم دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇممۇ دېگەن گەپ، ئەسلى دېگەن گەپ. جۇغلىغان. شۇ ئەرەب تىلىدا بىر ئادەمنىڭكى ئاپىسى نېمە دەيدۇ؟ ئۇممۇن دەيدۇ. چۈنكى ئۇ ئۇممۇن ئاپا دېگەن گەپ، يەنى ئاپىنىڭكى قورسىقىدىن بىر قانچە، مانا ئۇ قورسىقىدىن چىققاندىن كېيىن مېنىڭ ئەسلىم ئاشۇ ئادەم، ئاشۇ كىشى دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭغا قاراپ بىر قانچە بالا تۇغۇلغاندىن كېيىن بۇ ھەممىسى ئانىدا ئۇممۇن دەيدۇ. ئۇممۇ دېگەن گەپ ھەممىسى ئەسلى دېگەن گەپ. يەنى بۇ ئاشۇ جىسمىنىڭكى ھەممىسى چىققان يېرى بىر. بىر بولغاندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئەرەبنىڭ ئۆزى، شۇ ئاپىسىنىڭ ئۆزىنى ئەرەبچە ئۇممۇن دېگەن گەپ. ئەمدى ئۇممەتچۇ؟ يەنى بۇنىڭكى ئېتىقادىنىڭكى ھەممىسى بىر يەرگە نېمە قىلىدۇ؟ ئېتىقادىي تەرەپتىن ئوخشايدۇ. يەنى ئەينى زاماننىڭ ئۆزىدە ئۇممەت دېمەك، يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ دىيانەت، يەنى ئىسلام. شۇ دېمەك. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامدىن، ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام كەلگۈچە بولغان ئارىلىقتا بۇنىڭكى ئېتىقادىي تەرەپتىن، ئىمانىي تەرەپتىن، دۇنيا كۆز قاراش تەرەپتىن ھەممىسىنىڭكى نېمىسى؟ ئېتىقادى ئوخشاش. بىز ئىماننى قانداق ئېيتقان بولساق، ئامەنتۇ بىللاھى ۋە مەلائىكەتىھى ۋە كۇتۇبىھى ۋە رۇسۇلىھى ۋەل يەۋمىل ئاخىر دېگەن بولساق، مانا ئۇنىڭكى ئېتىقادى. قانداقكى ئىبراھىم، ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ، نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالامغىچە بولغان بۇ يۇلتۇز، يەنى ئەسلى ئېتىبارى بىلەن بۇلار نېمە ئۇ؟ بۇلار بىر. مانا بىر بولۇش ئېتىبارى بىلەن بۇ نېمە بولىدۇ؟ ئۈممەت بولىدۇ. ئەمدى ئۈممەتنىڭكى ئۆزى ئۈممەتچۇ بولىدۇ. ئەمما بۇنىڭكى ئەھكام مەسىلىسى ئۆزىدە دىننىڭ يەنە بىر ئەھكام، يەنى ئەمەلىيەتتە رېئال دۇنيادا خەق قىلىۋاتقان ئىشلارنى، مانا ئۇنى قىل، ناماز ئوقۇ، ۋە ھاكازا دېگەن قىلىقلار بار. بۇ نېمە دەيمىز؟ ئەپئال، ئۇنى ئەھكام دەيمىز. بۇ شەرىئەت دەيمىز بۇنى، ئۇ تەرىپىنىڭ ئۆزىنى. شەرىئەت دېگەندىكى بۇ تەرەپتىن ئادەم ئەلەيھىسسالامدىكى دەۋردىكى شەرىئەت ئەھكام بىلەن نۇھ ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدىكى شەرىئەت ئەھكام ئاساسىي ئوخشىمايدۇ. بىر قانچە تەرەپتىن ئوخشىغان بولسىمۇ، ئۇنىڭكى يەنە مەلۇم دەرىجىدە ئوخشىمايدىغان تەرىپىچۇ بار. ئادەم ئەلەيھىسسالام زامانىدىكى شۇ ئەھكام، شەرىئەتنىڭكى مەلۇم، ئۇنىڭ ئىشى تۈگىگەندىن كېيىن، شۇ بىلەن نۇھ ئەلەيھىسسالام زامانى كەلگەن ۋاقتىمىزدا ئاللا تائالا ئۇنى ئەسلى، ئۇنى ئەمەلدىن قالدۇرىدۇ. شۇنداق نۇھ ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدىكى بەزى ئەھكام، شەرىئەتنىڭ ئەھكاملىرى ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىدا ئۇنى ئەمەلدىن قالدۇرىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، چۈنكى ئىنسانلارنىڭكى مۇشۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ، مانا مۇشۇنداق تۇغۇلۇپ چوڭ بولغان مۇشۇ نېمىسى قان ئوخشايدۇ. بىر بالىنىڭكى كىچىك ۋاقىتتىن تارتىپ تۇغۇلۇپ چوڭ بولغانغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئوخشىغاندىن كېيىن ئۇلارنىڭكى ياشاۋاتقان مۇھىت، رايون، جۇغراپىيىلىك ئورۇن ۋە ئىقلىم جەھەتتە بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئۇلار ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن بۇ ئېتىباردا ئەھكام، يەنى شەرىئەت بۇ تەرەپتىن نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا باشقا. مانا مۇسا ئەلەيھىسسالام زامانىدا ئۇ شەرىئەتنى مانا يەھۇدىينىڭ ئۇ باشقا. ئۇندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام شۇنداق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرى كېلىپ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شەرىئىتى بولغان بۇ شەرىئەتنىڭ ئۆزى پۈتۈن بۇرۇنقى نەرسىنىڭ ھەممىنى مانا ئۇنى ئەمەلدىن قالدۇرۇپ ئاساسەن، يەنى توغرا بولمىغان ھازىر جەمئىيەتنىڭكى، ئىنساننىڭ جەمئىيىتى تەرەققىي قىلىپ، ئۆزگىرىپ، ئەڭ بىر شەكىلدە بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئەڭ ئاخىرقى پەيغەمبەر بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام شەرىئىتى شۇنىڭ بىلەن كامىل، مۇكەممەل ھالەتكە يېتىپ، ھەم ئەقىل، ھەم مەنتىق ئۇيغۇن، ھەم ئىنسانلارنىڭكى ياشاش تەبىئىتىگە ماس كەلگەن ھالەتتىكى بولغان شەرىئەتچى بۇ يەردە نېمە قىلىق، بۇنى بەكىتلىك. مانا پەيغەمبەرلەرنىڭكى، مانا ئەھكام شەرىئەت ئۆزگىرىپ تۇرسىمۇ، لېكىن بۇنىڭكى ئېتىقادىي ۋە ئىمانىي ۋە كۆز قاراش، ئىشەنچ تەرەپتىن ھەممىسى نېمە؟ بىر. مانا بىر بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن نېمە بولغان بولىدۇ؟ بىز بۇ ئېتىبار بىلەن ئۈممەتچۇ دەيمىز. شۇڭا بۇ يەردە نېمە دەيمىز بۇنى؟ ئۈممەت دەيمىز. ئەمدى ئۈممەت. ئۈممەت دېگەندىن كېيىن، يەنى بۇنىڭكى يەنە بىر مەنىسى ئەرەبچە تىلدا مىللەت دەيدۇ. مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتى دەيدىغان نېمە بار؟ گەپ بار. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى بىر ئادەم بولسىمۇ ئۈممەت دېدى. ئۈممەت دېگەن نېمە؟ بىر قانچە مىڭ، يۈز مىڭ ئادەم، ئەڭ ئاز 5-10، ئۇنىڭ يۇقىرى جىق ئادەمنىڭكى نېمىسى ئۈممەت دەيمىز. بۇنىڭكى ئېتىقاد قىلغان نەرسە شۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئېتىقادى، ئىمانى شۇنداق كاتتا، شۇنداق چوڭكى، بىر قانچە يۈز مىڭ ئۈممەتنىڭكى ئىمانىنى قوشقان ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ ئېتىقادى ئۈممەت دەۋاتىدۇ. مۇنداق داڭلاۋاتىدۇ ئاللا تائالا. ئەمدى بۇنىڭ قارشىلىقىدا يەنە بىر گەپ بار. مىللەت. مىللەت دېگەن گەپ، يەنى بۇ نېمە قىلغان، بۇنى ئەسلى لۇغەت مەنىسى مەللە، يەنى مەللە مۇنداق ئىملا قىلىپ، مۇنداق يازدى، نېمە قىلدى دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن، مانا مىللەت دېگەن گەپنىڭ ئۆزى ھەم دىيانەت، ھەم ئۈممەتكە نېمە كېلىدۇ؟ ماسچۇ كېلىدۇ. مانا مىللەت ئىبراھىم دېگەن گەپنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتى، بىز ھازىر بۇ دۇنيادا ئۇيغۇر مىللىتىنىڭ ئارىسىدا ئىشلىتىۋاتقان مىللەت، يەنى تىلى ئوخشىمايدىغان، ئۇنىڭكى كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەكلىرى ۋە تۇرمۇش ۋە ئۇنىڭكى مەدەنىيەت شەكلى ئوخشىمايدىغان بىر كىشىلەرنى ئاساس قىلغان مىللەت ئۇقۇمىدىكى بۇ مىللەتچۇ ئەمەس. بۇ يەردىكى ئىبراھىم ئەلەيھىسسالام مىللىتى دېگەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئېتىقادىي تەرەپتىن، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئېتىقادى، يەنى ئىمانى نېمىتى؟ ئىسلام ۋە ئۈممەتچىلىك، يەنى نېمىتى؟ بۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن قۇرئانى كەرىمدە شۇڭا ئىبراھىم ئەلەيھىسسالام مىللەتى ئىبراھىم دېدى. ھەرگىز مىللەتى ئىبراھىم دېگەندىن ما يەردە مەن ئۇيغۇر، ئۆزبەك، تۈرك، ئوردۇ، ئەرەب ياكى پارس ياكى ئىنگلىز ياكى رۇس دېگەندەك بۇنداق بىر مىللەت دېگەن ئۇقۇم كەلگەن بۇ مىللەت ئەمەس. بۇ مىللەتنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا ئا مەنىدە ئىشلەتكەندىكىن بىزنىڭ دىنىمىزدا شۇ مەنىنى ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزىنى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا مۇشۇ ئاتىلىۋاتقان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى مىللەت دەپچۇ ئاتالدى. بۇ مىللەت ئۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئىشلىتىۋاتقان مىللەتنىڭ ئۇقۇمى باشقا. بىزنىڭكى دىنىمىزدىكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مىللىتى دېگەنلىكىدىكى بۇ يەردە ئۇقۇم باشقا. بىزنىڭكى چىڭ كىچىك ۋاقتىمىزدا، بۇرۇنقى دەۋرىمىزدە سىز كىمنىڭ مىللىتى دېدىڭىز دېسە، بۇنىڭغا مىللەتى ئىبراھىم، مەن ئىبراھىم مىللىتى دېگەن گەپنىڭ ئۆزى، ھەرگىز مەن ئۇيغۇر ئەمەس دېمەكچى ئەمەس. بۇ يەردىكى مىللەتنىڭ مەنىسى ھازىر دېگىنىمىزدەك، دىنىي ئېتىقادىي تەرەپتىن، مانا ئېتىقادىي تەرەپتىن ئىسلاملاشقان، ئىسلامنى ئاساس قىلغان، مانا پەيغەمبەرلەرنىڭ ئېتىقادى ۋە چۈشەنچىسى ئاساس قىلغان نېمە بۇ؟ مەن شۇ كىشىنىڭكى قاتارىدا، يەنى مەن مۇسۇلمان، ئىبراھىم ئەلەيھىسسالام مۇسۇلمانتى، مۇسۇلماننىڭ ئەڭ كامالەت دەرىجىگە يەتكەن، ئېتىقاد قىلغان بىر ئادەم ئىدى. ئادەم بولغانكىن مەن شۇنىڭكى ئېتىقادىغا ئاساسلىق بىر مۇسۇلمان مەن دېگەن گەپ بولىدۇ. ھەرگىز بۇ يەردە مەن ئۇيغۇر ئەمەس، مەن باشقا بىر مىللەت. يا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، سىريانىي مىللىتى بولغان بولسا، سىريانىي مىللەتقۇ بۇ زادى. بابىل دېگەن گەپ شۇ چاغنىڭ ئۆزىدە، مانا شۇ مىللەتتە. ياكى بولمايدۇ، ئەرەب دېگەن مىللىتى دېگەن گەپ ئەمەس. بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇنى ئىككىسىدىكى ئوتتۇرا گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە پەرق ئېتىش كېرەك. مانا مۇشۇنداق پەرق ئەتمىگەندىكى جاھىللارنىڭ ئۆزى، مانا ئىبراھىم مىللىتى دەپتۇ. بىز ئۇيغۇر مىللىتى مۇشۇنداق، مىللەت دېگەن گەپنى مۇشۇ ئاڭسىزلىق قىلىپ، مۇشۇنداق خەل ئۆزگەرتىپ، مانا مۇشۇنداق قىلىۋېتىپتۇ دەيدىغان مۇشۇنداق ئىلىمسىز، ئاڭسىز ئادەملەرنىڭ گېپىچۇ بار ئەمدى. بۇ نېمە ئەمەس ئۇ؟ بۇ بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئىچىدە، ئۇيغۇر خەلقىنىڭكى ئىچىدە مىللەت دەۋاتقان ئۇقۇم بىلەن، ئىسىمدىن ئىبارەت بۇ ئۇقۇم بىلەن، مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا دىنىمىزدا بولغان مىللەتنىڭكى ئۇقۇمى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. شۇڭا بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەت قىلىشىمىز كېرەك. يەنى دېمەك، مانا مۇشۇ ئايەتتىمۇ ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇممەت دېدى. ئاجايىپ داڭلىدى بۇ. بىر قانچە مىڭ ئادەمنى يوللاپ كەلگەن ئىمانى ئوخشاش. ئۆزى بىر بولسىمۇ، بۇنىڭكى ئىمانى، قىلغان ئەمىلى شۇنداق جىق ئادەمنى قىلغاندەك شۇنداق نېمە جىق دېمەكچى. قانىتەن، مانا بۇ ئادەم داۋاملىق مانا مەنىۋىياتى، مانا ئىچكى ۋە تاشقى ھەر قانداق ئىشلىرىنىڭ ھەممىسىدە ئاللاغا نېمە قىلدى؟ ئىلتىجا قىلدى. مەسىلەن، شۇ زات دېدى، ئاللا بۇنى شۇ ماختىدى. يەنى ئاللا تائالانىڭكى، «ئىننە ئىبراھىمە لەئەۋۋاھۇن ھەلىم» دېدى. يەنى ئاللا تائالانىڭ جەزمەن ئىبراھىم، جەزمەن ئىبراھىم نېمىدۇر؟ بەك ئوھ تارتقۇچىدۇر. ھەم ھەلىمدۇر دەيدۇ. ئوھ تارتقۇچى دېگەن نېمە؟ نېمە يەردە دەيدۇ؟ دېدى ئەبۇ مەيسەرە، «ئەر-رەھىم بىلىسان ھەبەشە» دەيدۇ. يەنى ئەۋۋاھ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەۋۋاھ دېگەن گەپنىڭ ئۆزى مانا رەھىمدىلتى. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام كۆڭلى بەك يۇمشاقتى دەيدۇ. ئاجايىپ يۇمشاقتى. مانا بىر ئادەم بىر نەرسە قىلىپ بولغۇچە دەرھال ئاپتوماتىك ھالەتتە بۇنى دەرھال ئۇنىڭكى ياردىمىگە ۋە ئۇنى قۇتقۇزۇش ۋە ھاكازا ئىشقا شۇ ماڭىدىغان ئادەمتى. خەلقنىڭكى خىزمىتىنى بەك ئوبدانچۇ قىلىدىغان ئادەم خالىس دېگەن نېمە بولىدۇ؟ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەنى بولىدۇ دەپ، مانا ئەبۇ مەيسەرە دېگەن ئادەمنىڭ ئەۋۋاھۇننىڭ ئۆزىنى ھەبىستاننىڭكى، ھەبىستان نېمە؟ ھازىر ئېفىئوپىيە. ئېفىئوپىيەنىڭكى تىلىدا مۇشۇنى نېمە دەيدىكەن؟ ئەۋۋاھ دەيدۇ، مۇشۇ گەپ دەپتۇ. لېكىن كۆپ سانلىق ئالىملىرىمىز، مۇپەسسىر ئالىملىرىنىڭ ئۆزى بۇنداق دېسىمۇ، ئەۋۋاھۇن دېگەن گەپنىڭكى مەنىسى بۇ ئۇنداق ئەمەس. بۇ نېمە؟ ئەۋۋاھ يۇۋاھۇ تەھ دەيدۇ. يەنى ئەرەب تىلىدا ئوھ، ئوھ دەيدىغان گەپتىن چىققان، بىر ئادەم دەرد يېتىپ، بىر ئادەم چىدىماي مۇشتاق يىغلاپ، مۇشتاق قىلغان ئۆزىنى ئەرەب تىلىدا نېمە دەيدۇ ئۇنى؟ ئەۋۋاھ دەيدۇ. شۇ ئەۋۋاھ دېگەنلىكى ئۈچۈن بەزى مۇپەسسىرلەر شۇنى تەزەررۇ، تەخەششۇ دەپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا تەپسىرچۇ قىلىدۇ. يەنە ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ماختىدى. بىرسى داۋاملىق دۇئا، بىر ئىش قىلسا، شۇ ئاللاغا ئىلتىجا قىلىپ، پۈتۈن ۋۇجۇدىنىڭ ھەممىسى ئاللاغا قىلىدىغان ئادەمتى. ھەم بۇ ئادەم نېمىتى؟ ھەلىم ئادەمتى. يەنى ھەلىم دېگەن نېمە؟ بەك ئالدىراڭغۇ، ئۇنچىلا يۈگۈرۈپ ئۇنداقچۇ ئەمەس. سالماق، مۇشۇنداق ھەر ئىشنى ئالدىرىماي ئويلاپ، مەن رەسمىي توغرىسىنىچۇ بەكىتىپ ئاندىن قىلىدىغان ئادەمتى دەپ ئاللا نېمە قىلدى؟ بۇنىڭغا، بۇ ئايەتتە مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنى بۇنى داڭلىدى. مۇشۇنداق نېمە ئۇ زات دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە ئۇ كاتتا زات. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەسلىدىن، مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يەردە تۇغۇلدى، ھەرران ياكى بولمايدۇ، ئىككى دېڭىز، دەريانىڭ ئارىلىقىدا ياكى بولمايدۇ، بەسرىدە دەيدۇ، بەزىلەر كۇفىنىڭ ئەتراپىدا بىر يەردە شۇ تۇغۇلدى دەيدۇ، ئۇ يەردە تۇغۇلۇپ، ئۇ يەرگە باردى. بارغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئايالى بىلەن چوڭ بولغاندىن كېيىن، ئۆزىنىڭكى ئايالى بولغان ساررىنىڭكى ئۆزى، يا شۇ ۋاقىت ئۆزىدە بىر پادىشاھنىڭ قىزى ئىدى دەيدۇ، ياكى بولمايدۇ، بۇ تاغىسىنىڭكى قىزى ئىدى دېگەن نېمە بار؟ گەپچۇ بار. مانا بۇ قىزنىڭ ئىسمى نېمە؟ سەررا. سەررا دېگەن، سارە دەيمىز بىز ئۇيغۇرچە دېگەننى. سارە دېگەن ئايال بىلەن بىللە ئاندىن پەيغەمبەر ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ يەردە دەۋەت ئېلىپ بارىمەن دەپ، ئۇ پۈتۈن ئۇ يەرگە، بۇ يەرگە داۋاملىق سەپەر قىلىپ ماڭىدىغان گەپ. مانا مۇشۇنداق چوققان. مانا بۇ ئادەمنىڭكى شۇ ئىراقتىن چىقىپ، ئەسلى ئىراق يۇرتى. ئىراق ھازىر بىز ھازىر ئوقۇۋاتقان ئىراق رايونىنىڭ ئىچىدە، مەسىلەن، بابۇلمۇ شۇ يەردە، ئىككى دىجلىنىڭكى نېمىسىمۇ ئاشۇ يەردە، بەسرە، كۇفا دېسەم شۇدا، ھىران، ھەران، مەن سۈرىيەدە بولسىمۇ، ئۇمۇ ئاشۇ رايوندا. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئەسلى يۇرتى بۇ. پەلەستىنچۇ ئەمەس. مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئىككى دانە ئايالى، بىر دانە ئايالى سارە. ئۇنىڭدىن كېيىن مەن تۆۋەندە كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن مىسىرغا بېرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مىسىرنىڭكى پادىشاھى ئۆزى بۇ سارىنىڭكى ئۆزىگە، نېمە؟ بۇ ھاجەر. يەنى ھاجەر دېگەن قىز بالىنىڭ ئۆزىنى بۇ يەردە ھەدىيە قىلىدۇ. ھەدىيە قىلغاندىن كېيىن سارە قوپۇپ ئىبراھىم ئەلەيھىسسالامغا بىلەن بۇ سارىنىڭكى ئۆزىنى، بۇ ھاجەرنىڭ ئۆزىنى ھەدىيە قىلىدۇ. يەنى سوۋغا قىلىدۇ. سوۋغا قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالامدىن بۇ ھاجەرنىڭ ئۆزى ھامىلىدار بولۇپ، بۇ يەردە ئىسمائىل ئەلەيھىسسالام تۇغۇلىدۇ. تۇغۇلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئايال كىشىلىك ئەسلى شۇنداق كاتتا، پەيغەمبەرنىڭ ئايالى ھەم ئۆزى كاتتا بولسۇن، بەزى تەرەپتىن ئاياللىق سەۋەبىدىن بەزى كۈنلەش ئەھۋالى يۈزىگە چىقىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە قانداق قىلىدۇ دېسە، ئاللانىڭ بۇيرۇقى بىلەن ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالامنى يا تۇغۇلغاندىن كېيىن شۇ يەردە پەلەستىندە ياكى بولمايدۇ تۇغۇلۇش ھامىلىدار ۋاقتىنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ھازىرقى مەككىنىڭ ئۆزىگە ئەكىپ قويىدۇ. ئەكىپ قويغاندىن كېيىن ئۇ يەردە ئاندىن كېيىن ھاجەرنىڭ ئۆزى ئىسمائىل ئەلەيھىسسالامنى تۇغىدۇ. تۇغقاندىن كېيىن ئۇ يەردە ياشايدۇ. ئۇنىڭدىن كېيىن جۇرھۇم قەبىلىسى يەمەنلىك ئادەملەر كېلىپ، ئۇنىڭدىن بىر قىزنى ئالىدۇ. شۇ بىلەن ئاندىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى بۇ نەسلىدىن ئاندىن كېيىن ئەرەبلەرنىڭكى نېمىسى شۇ بارلىققا كەلگەن بولىدۇ. بارلىققا كەلگەندىن كېيىن، مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مانا ئىسمائىل دېگەن بالىسىدىن ھازىرقى مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى دەۋاتقان ئەسلى ئەرەبلەرنىڭ نېمىسى بۇ يەردىن كېلىدۇ. يەنە بىرسى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، ئۇنىڭدىن كېيىن، ھاجەرنىڭ ئۆزى تۇغقاندىن كېيىن سارىنىڭ ئۆزىگىمۇ ئاللا تائالا بىر ئىنئام قىلىپ بىر بالىنى تۇغدۇرىدۇ. بۇ سارىنىڭكى ئۆزى تۇغۇلغان ئىسھاق ئەلەيھىسسالام تۇغۇلىدۇ. ئىسھاق ئەلەيھىسسالام تۇغۇلغاندىن كېيىن ئۇ ئۇنى چوڭ قىلىدۇ، نېمە قىلىدۇ؟ ئىسھاق ئەلەيھىسسالام تۇغۇلغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇنىڭدىن ياقۇپ ئەلەيھىسسالام تۇغۇلىدۇ. ياقۇپ ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالام ئەنە ئۆزىنىڭكى بىرىنچى، ئىككىنچى خوتۇن ئارقىلىق 10 نەچچە دانە بالىسى بولىدۇ، 10 دانە. شۇ 10 دانە بالىسى بولۇش ئارقىلىق ئاندىن كېيىن 10 دانە بالىسىدىن ھازىرقى دۇنيادا يەھۇدىي، بەنى ئىسرائىل دەۋاتقانلار مانا مۇشۇ كىشىلەرنىڭكى پۇشتىدىن بولىدۇ. 12. ئىسنەي ئەشەرە، 12 بالىسى بولىدۇ. يەنى دېمەك، ھازىرقى يەھۇدىيلارنىڭكى ئاساس نەسەبنىڭكى ئۆزى 12، ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ 12 بالىدىن ۋۇجۇدقا چىقىپ كېلىدۇ. يەنى دېمەك، ھازىرقى مۇشۇ يەھۇدىي بىلەن ھازىرقى ئەرەب مىللىتىنىڭكى مىللەت ئېتىبارى بىلەن دەيلى ھازىر. دىنىي ئەمەس، مىللەت ئېتىبارى بىلەن بۇلار نېمە، تاغىلىرىنىڭ بالىسى، بىر تۇغقان. ھازىرقى تۇغقانداش بۇ بىلىدۇ. بۇ ئوخشاش. چۈنكى بۇلار ھەممىسى، ھەممە يۈز ئىقرار قىلىدۇ. بىزنىڭكى بوۋىمىز ئىبراھىم دەيدۇ. مىللەت ئېتىبارى بىلەن. مىللەت نېمە بىلەن؟ ئېتىبارى بىلەن. مۇشۇنداق تۇرغۇن ھازىر بولغان دۈشمەنلىك نەدىن كەلدى بۇ؟ ئەمدى ئەرەبلەرنىڭ ئۆزى ئۇنداق بىر دۈشمەنلىك قىلماقلىق. ھازىرقى يەھۇدىيلارنىڭكى تارىختىن بۇيان سۇيىقەست ئىشلىتىپ، بولۇپمۇ ھازىرقى زاماننىڭ ئۆزىدە شۇنداق قىرغىن قىلىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى تارىخى دېگەن مۇشۇنداق ناھايىتى مۇھىم بىر تارىخ. ئەمدى دېمەك، مانا ئاشۇ ۋۇجۇدقا كېلىدۇ. كەلگەندىن كېيىن يەنە دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا ئوتقا تاشلىنىدۇ، ئۇنىڭدىن كېيىن، ئۇ يەرگە ماڭىدۇ، بۇ يەرگە ماڭىدۇ، ئاندىن كېيىن ئىسھاقتىن ئىسھاق تۇغۇلىدۇ، ئىسھاقتىن ياقۇپ ئەلەيھىسسالام تۇغۇلىدۇ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ يەردە مىسىردا، ئۇ يەردە قالىدۇ، ئۇ يەردە تۇغاندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ئاندىن كېيىن ئۇ يەردە ھەممىسى ئاچارچىلىق بولۇپ كېتىپ، پەلەستىننىڭ ئۆزىدە ھەممىنى ئۇ يەردە كېلىدۇ، ئۇ يەردە 300 يىل ئەتراپىدا تۇرغان بىر مىڭ جىق بولۇپ كېتىدۇ. پىرئۆننىڭكى مەسىلىسى ئاشۇ يەردىكى شۇ كېلىپ چىققان مەسىلە شۇ. ئۆلتۈرۈش مەسىلىسى. چۈنكى ئۇلار نەسلى ناھايىتى ئاۋۇپ كېتىدۇ. يەنى بۇ ھېكايە شۇ، شۇ. ئەمدى بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالام تۇغۇلۇپ، مانا تۇغۇلۇپ، مانا ئاشۇ يەردە ئۇ يەردە دەۋەتنى ئېلىپ بېرىپ، شۇڭا ئىش مۇشتاق بولغاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام بەزى رىۋايەتلەرنىڭ ئۆزىدە 160 ياش. بەزىلەر بۇنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئۆزى 200 ياش كىرگەن دەيدۇ. بەزىلەر مانا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزى 250، 260 ياش ئەتراپىغا كىرگەن دېگەن مۇشۇنداق نېمە بار؟ ئوخشىمىغان رىۋايەتچۇ بار. ئەمدى ئۆلگەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام نەدە ئۆلگەن؟ ئىبراھىم ئەلەيھىسسالام ھازىرقى پەلەستىندىكى خەلىل، بەيتۇل خەلىل دېگەن شۇ يەردە ئۆلگەن. بۇ زاتنىڭكى جەسىتى مانا بەيتۇل خەلىلدە. شۇڭا بەيتۇل خەلىلنىڭكى ناھايىتى بەك ئۇنى چوڭ بىلىپ كېتىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. يەنە بىر يەر بار پەلەستىندە بەيتۇل لەھم دەيدىغان. بەيتۇل لەھم دېگەن گەپ، بۇ ئىسا ئەلەيھىسسالام تۇغۇلغان جاي ئاشۇ. ئاشۇ بولغاندىكىن بەيتۇل لەھمنىڭ ئۆزىنى بۇ خىرىستىيانلار، شۇنىڭدەك قالغان دىندىكىلەر ناھايىتى ئۇلۇغ كۆرىدۇ. بۇ يەردە پەلەستىننىڭكى مەسىلىسىنىڭكى، مانا دۇنيا تارىخىدا ھېچقانداق ۋاقىتتا توختىماي مۇشۇنداق ئۈچ دىننىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق كۈرەش بولۇشى سەۋەبى مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. مۇشۇنداقچۇ بولىدۇ، بۇ تۈگىمەيدۇ. قايسى دەۋردە قايسى دىن كۈچلۈك بولغان بولسا، مەسىلەن، خاتا دىندىكىلەر بولسىمۇ، پەلەستىن ئىدارە قىلىدۇ. شۇ پەلەستىننىڭكى ئىدارە قىلىش ھوقۇقىغا قاراپ، ئاندىن كېيىن شۇلار باشقۇرىدىكەن دېسەك بولىدۇ دۇنيانى. مانا ھازىر كىم باشقۇرۇۋاتىدۇ؟ مانا خىرىستىيانلار. چۈنكى يەھۇدىيلار باشقۇرۇۋاتىدۇ دەيمىز. يەھۇدىيلارنىڭكى ئۆزىنى ئاياغ دۆلەت قىلىپ قۇرۇپ بەرگەن كىم؟ ئىنگلىزلار. ئىنگلىزلار قۇرۇپ بەرگەندىن كېيىن ھازىر مېنى داڭلاپ، يەنە ئۇنىمۇ ياردەم قىلىۋاتقان كىم؟ ئىنگلىز. ئىنگلىز شۇ قىلىۋاتىدۇ. مەسىلەن، ئامېرىكا بولسۇن، مەسىلەن، ياۋروپا ياكى ئەنگلىيە بولسۇن، ئىنگلىز ئاساس قىلىۋالغان بۇلار ياردەم قىلىۋاتىدۇ. يەنى دۇنيا شۇ باشقۇرغاندىكىن. قالغان مۇسۇلمانلار ھازىر قانداق بولدى؟ ھازىر 200 يىل ئەتراپ بولدى، ھاكىمىيەت، ئىسلامىي ھاكىمىيەت چۈشكەندىن كېيىن بۇنىڭ ئورنىغا پارچە-پارچە بولۇپ، بۇنى ۋەيران قىلىپ ئاشتاقچۇ قىلىۋاتىدۇ. شەكىل جەھەتتە بىر دۆلەت، لېكىن ماھىيەتتە بۇ نېمە ئەمەس، دۆلەت ئەمەس، ئۇنىڭكى شىركىتى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. جەزمەن ھەشر قىلىنغۇچى سىلەر، مانا ھۇپات، يالىڭاياق، ئۇرات، قىپيالىڭاچ، غۇر بولغان ھالەتتە نېمە قىلىسەن؟ ھەشرچۇ قىلىنسىلەن، دېدى پەيغەمبەر. يەنى مەھشۇر دېگەن نېمە گەپ؟ ھەشەرە يەھشۇرۇ ھەشر، ھاشىر مەھشۇر. ھەشر دېگەن نېمە گەپ؟ جەملىدى دېگەن گەپ. سىلەر نېمە قىلىنسا، توپلىنسا، بىر يەرگە كەلتۈرۈلسە. قاچان؟ ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككىنچى سۇرنى تارتقاندىن كېيىن، ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، شۇ قىيامەتلىك بولغان ئۆلگەن ئادەم ئۆزى، مانا ئۇندىن بۇرۇن ئۆلگەن بولسا، ئۇ چاغنىڭ قەبرىنىڭ ئۆزىدە ئالەمۇل بەرزەخ دەپ ئۇ يەردە شۇ تۇپتۇرىدىغان گەپ. مانا جەننەتتە بولغان بولسا، جەننەتنىڭ تۆشۈكىدىن مۇنداق تۆشۈك ئېچىلىدۇ تەرەپتىن. مېنىڭ كىرىدىغان يېرىم مۇشۇ ئىكەن دەپ، ئۇ يەرنىڭكى ھىد بۇراقلىرىنىڭ ئۆزى پۇراپ ئەشەدە تۇرىدىغان گەپ. دوزاخقا كىرمەكچى بولغان ئادەم سوئال سوراپ قويۇپ، ئۇ يەردە بىرىنچى قېتىم سوئال، ئۇ يەردە ئاشكا بىتەرەپ بولىدۇ. يا دوزىخى، يا جەننىتى دەپ. دوزىخى بولغان بولسا، ئەنە ئۆلگەن قەدەر ئاش دوزاختىن بىر تۆشۈك ئېچىلىپ، ئاش يەردە قىينىلىۋاتقان، ئىسسىق سوغۇق ۋارقىراۋاتقان ئاش نەرسىلەرنىڭ ئۆزى، بۇ ئادەم قەبرە ھاياتى بولغان بەرزەخ ئالىمى دەيمىز. ئاش يەرنىڭ ئۆزىدە بۇ ئادەمچۇ يېتىپ تۇرىدۇ. يېتىپچۇ تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتى ئۆزىدە، يەنى شۇ تارتقان ۋاقتى ئۆزىدىكى پۈتۈن ئىنسانلار، مانا بىرىنچى ئىنسانلار، بىرىنچى سۇرنى تارتقان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدىكى ھاياتتا بولغان ئىنسان ھەممىسى ئۆلىدۇ. ئۆلۈپ، مانا بىر مەزگىل يا 40 يىل دەيدۇ، بۇ ئەتراپ ئۆتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى سۇرنى ئاللا تائالا ئىسرافىل ئەلەيھىسسالام بىر بۇرۇش بۇيرۇق قىلىدۇ. تا ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، مانا ئاشۇ سۇرنى تارتقان كىشى بولغان ئادەم ھەممىسى يەرگە ئولتۇرۇپ كەتكەن، ئۆلۈپ. ئۇنىڭ ئىككىنچى قېتىم، ئاندىن كېيىن سۇرنى تارتقاندىن كېيىن، ئاندىن مانا ئادەملەرنىڭ ھەممىسى مەھشەرگاھقا نېمە قىلىنىدۇ؟ ئۇ يەرگىچۇ تىرىپ قوپۇلۇپ، ئۇ شۇ ئادەم شۇ يەرگىچۇ بېرىلىدۇ. بۇ ھەشر قىلغان جاينىڭكى يېرى قايە؟ مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، ھازىرقى شام دىيارىدىن ئىبارەت بولغان پەلەستىن رايونىدىچۇ بولىدۇ. مەھشەرگاھ ئاشۇ يەردە بولىدۇ. بۇ يەردىچۇ بولىدۇ. باشقا پىلانېتتا بولمايدۇ. چۈنكى ئىنسان مۇشۇ دۇنيادا تۇغۇلۇپ، مانا مۇشۇ دۇنيادا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، بەدىنى مۇشۇ يەردە بولغاندىن كېيىن، يەنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى مانا جەننەتتە يارىتىپ، بۇ يەردە زېمىنغا چۈشۈرگەندىن كېيىن، مانا مۇشۇ زېمىندا چۈشۈرۈپ، بۇ يەردە بۇ مەھشەرگاھنىڭ ئۆزى مۇشۇ يەردىچۇ بولىدۇ. سوئال سوراق، يەنى ئاللانىڭ ھەشر قەبرى سوئال سوراق ئۇ چاغنىڭ ئۆزىدە پەلەستىن، مۇشۇ شام دەۋاتقان، مۇشۇ سۈرىيە، ئوردۇن، لىۋان دەۋاتقان ھەممىسى تۈپتۈز بولىدىغان گەپ. بۇنىڭ نەچچە تىرىليون ئىنساننىڭ ھەممىسى ئاشۇ يەرگە سىغىدىغان گەپ. شۇ بولىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ھەشر قىلىپ ھەممىنى توپلايدىغان گەپ. يەنى ئۆلگەندىكى تىرىلغان قانداق قىلسا مەيلى ئەركىن ئەمەس. ھەممىسى تۇتۇلىدىغان گەپ. تۇتۇلۇپ، مۇشۇنداق ھەشر قىلىنسا قانداق بولغاندا؟ ھۇپات. ھەممەڭ يالىڭاچ دەيدۇ. پۇتۇڭدا ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇراتچۇ؟ مانا ھۇپات دېگەن نېمىنىڭ جەمئىيسى؟ ھاپىنىڭ جەمئىيسى. ھەپا دېگەن نېمە گەپ؟ يەنى، يالىڭاچ بولدى دېگەن گەپ. ھەپا يەھپى دېگەن گەپ، بۇ راما يەرمى ئوخشاش. بۇ نېمە ئۇ؟ ناقىس. ئەمدى ئۇراتچۇ؟ ئارىن، ئارىننىڭكى جەمئىيسى نېمە؟ ئۇرات. ئارىن، ئارىيانى، ئارۇنە ۋە ئۇراتۇن دەپچۇ كېلىدۇ. ئارىن دېگەن نېمە؟ ئەرا دېگەن گەپ. يەنى يالىڭاچ بولدى، خالىي بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئۇرات دېگەن ئۇچىسىدا ھېچقانداق بىر كىيىم يوق. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، قىپيالىڭاچ. مۇشتاقچۇ، ھەشرچۇ قىلىنسىلەر. كى ھەممەڭنى نېمە دەيدۇ؟ مانا غۇرلەن دەيدۇ. غۇرلەن دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇنىڭكى ئەر كىشىلەرنىڭكى خەتمە قىلمىغان ھالەتتىچۇ نېمە قىلىنىدۇ؟ ئۇنى ھەشرىچۇ قىلىنىدۇ. ئەمما ئىنسانلارنىڭ ئۆزى مانا 7 ياش ياكى 7 ياش ياكى ئۇنىڭدىن كىچىك ياكى تۇغۇلغان ھامان ئۇ چاغ نېمە قىلىمىز؟ خەتمە قىلىپ، نېمىنىڭ ئۇچىدىكى گۆشنى ئېلىۋاتىمىز. كېسىۋاتىمىز يەنى تېرىنى. كېسىۋاتقاندىن كېيىن ئۇ خەتمە قىلدى دەيدۇ. خەتمە قىلغاندىن كېيىن ئەمدى ھەشرگاھنىڭكى، ھەشرگاھ ۋاقتى ئۆزىدە شۇ ھەتتاكى سىزنىڭكى بەدىنىڭىزدىكى شۇ ۋاقىتنىڭ كىچىك ۋاقتىڭىز ئۆزىدە ئېلىۋاتقان ئاشۇ تېرىدىن تارتىپ ھەممىسى ئۆز جاي ھالەتتە مۇشتاق نېمە قىلىسىز؟ قوپىسىز. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ قوپقان يەرنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن باشقا بىر ئادەمنىڭكى بىر قولى بىر يوقاپ كېتىپتۇ ياكى كۆيۈپ كېتىپتۇ يا ئاجراپ كېتىپ، يەنى بەدىنى قانداق بولۇپ يوقاپ كەتكەن بولسا، ئىككىنچى سۈرىنى تارتقان بولغان ۋاقىت ئۆزىدە شۇ بەدەننىڭكى ئانىسى تۇغۇلما ھالەتتە قانداق تۇغۇلغان بولسا، شۇنداق ھالەتچە قوپىسىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئاندىن كېيىن ئوقۇدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما گەپنى تەستىقلاپ نېمە قىلىش ئۈچۈن، كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين دېگەن ئايەتنىچۇ ئوقۇدى. قانداقكى بىز مانا باشلىدۇق ئەۋۋەلقى نېمىدە يارىتىشتا. يەنى بىرىنچى قېتىم ئادەم ئەلەيھىسسالام قانداق ياراتقاندەك، بىز بۇ ئىنساننى شۇنداق نېمە قىلىمىز، بۇنى قايتىدىن تىرىلدۈرىمىز. يەنى ئادەم ئەلەيھىسسالام قانداق ياراتقاندەك، ياكى بولمايدۇ سىز، سىزنى ئانىڭىزنىڭ قورسىقىدا قانداق يارىتىپ، ما دۇنياغا كەلگەندەك، شۇ پېتىم كەلگەندەك بولسا، ئاشۇنداق جانلىق، ئاشۇنداق ھەرىكەت قىلغان بولسا، بىز بەدىنىڭىز قانداق بولغان، ھېچقانداق بىر يەرنى قالدۇرماي، شۇ پېتىم بىز ئاشتاقچۇ قايتىدىن تىرىلدۈرۈپ ئاشتاقچۇ قىلىمىز. ۋەئدەن ئەلەينا، ۋەئدەن ئەلەينا. بۇ بۇنداق قىلىشىمىزنىڭ ئۆزى بىزنىڭ ئۈستىمىزگە رەسمىي نېمە؟ ۋەئدە. بۇ نېمە؟ جەزمەن قىلىمىز بۇنى. ھېچقانداق گۇمانچۇ قىلماڭ. ئىننا كۇننا پائىلىن. جەزمەن بۇنداق بىر ئىشنى بىز جەزمەن قىلىمىز. بۇنىڭ نېمىمىز بار؟ بۇنىڭ كۈچىمىز بار. سىز ئويلايسىزكى، ئۆلۈپ كەتسەم قۇتۇلىمەن. ئۇنداق يوق. ئۆلۈپ كەتسەم دېگەن گەپنىڭ ئۆزى ئۆلدۈم، تۇتۇلدۇم دېگەن گەپ. سىز تۇتۇلمىغان يەر قالمىغان، ما دۇنيا. ما دۇنيادا قانداق قىلسىڭىز مەيلى، ھاراق ئىچەمسىز، ئوغرىلىق قىلامسىز، يالغانچى قىلامسىز، قىلىۋېرىسىز. ئەمما ئۇ دۇنيادىچۇ 2 مېتىر يەرنى بىرىنچى قېتىملا ئاشۇ 2 مېتىر يەرنى ئۈستىگە شۇنداق كولاپ كۆمىدىغان گەپ، مەن تۇتۇلدۇم دېگەن گەپنىڭ ئۆزىنىڭكى باشىنى بىرىنچى قېتىم ئىپادىسى مانا مۇشۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنداق سىزنىڭ ئىختىيارىڭىز ئىشىڭىز يوق. مەھشەرگاھدا بولسۇن، ئۇ يەردە بولسۇن، بۇ يەردە ھەممە ئوت كېلىپ، ئەتراپىنى شۇغۇرۇپ، ئۇنى سۈرۈپ ئاپىرىپ، ئاندىن كېيىن ھەممە ئەشەدە پېرىشتەنىڭ ئۆزى تۇرۇپ، ئاشەدە ئاپىرىپ، ئۇنىڭكى جەننەتتە ئۆزى راھەتلىنىسىز. دوزاخچۇ، ئاندىن كېيىن ئۇ يەردە قىينىلىپ، ئۇ يەردە چىقىپ كېتىمەن دېگەن چىقىپ كېتىش يوق. ئۇ يەردە شۇ قىلىسىز. مانا بۇ. بىز بۇ ئىشنى شۇ جەزمەن قىلىمىز. شۇڭا قۇرئانى كەرىمنىڭكى كۆپىنچە ئايەتنىڭ ئۆزىدە مەن ئاساسەن ئۆلگەندىن كېيىن تىرىلىش، ئۆلگەندىن كېيىن يەنە بىر دۇنيا بارمۇ يوقتىمۇ دېگەننىڭ ئۆزىدە ئاساس بۇنىڭ ئۈستىدە جىق يەردە توختىلىدۇ. ھەتتا بىر سۈرە، بىر قانچە سۈرە مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىپ كېتىدۇ. بۇ بەك مۇھىم. مانا مۇشۇ مۇھىم بولغانلىقى ئۈچۈن بۇ ئىنسانلارنىڭكى بۇنىڭغا قارىتا بولغان ئېتىقادى ئازىشىپ كەتكەن ۋاقتىدا ھازىرقىدەك ئەخلاقى، ئىمانى ھەممىسى بۇزۇلۇپ كېتىدىغان گەپ. بۇ بەك مۇھىم. ئەگەر مۇشۇ ئېتىقاد بولسا، دۇنيانىڭ ئىشى بۇنداق بولمايدۇ. بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ھالىتىمۇ بۇنداق بولمايدىغان گەپ. توغرا، بىز ئىشىنىمىز، بۇ ئاغزىمىز مۇنداق چىقىپ قويغان گەپ. لېكىن ئەمەلىيەتتە شۇ، پەيغەمبەرلەر، ئەۋلىيالار، مۇجاھىدلار، شېھىت بولغان ئادەملەرچۇ، بۇنىڭ ئىمانىدىكى پەۋقۇلئاددىچۇ يۇقىرى. دەپ پەيغەمبەر شۇنداق دېدىكى، ئاخىرىدا، ۋە ئەۋۋەلۇ مەن يۇكسا يەۋمەل قىيامەت ئىبراھىم. قىيامەت كۈنى بىرىنچى بولۇپ كىيىم كىيدۈرۈلىدىغان كىشى ئىبراھىم دېدى. نېمىشقا؟ چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللانى دەپ، شۇ تەۋھىدنى دەپ، ئاشۇنداق كۆيدۈرۈۋاتىمەن دېسىمۇ ئۇنىماي، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنىڭكى سەۋەبىدىن قىينالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار ئىبراھىم ئەلەيھىسسالام كىيىمنى ھەممىنى قىپيالىڭاچ قىلىپ سېلىپ ئوتقا ئېتىپتىكەن. ئاللا تائالا بۇنىڭكى مۇكاپاتىغا ئۇ دۇنيادا بىرىنچى بولۇپ ئىبراھىم ئەلەيھىسسالامغا كىيىم كىيدۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە مۇكاپات قىلىپ بەرگەن دەيدۇ. بەرگەن. ۋە جەزمەن دەيدۇ ئەمدى. ۋە جەزمەن بىر نەچچە ئادەملەر مېنىڭ ئەسھابلىرىمدىن تۇتۇلىدۇ، بۇلارنى سول تەرەپتىن تۇتۇلىدۇ. يەنى سول تەرەپتىن كىرىپ بۇ ئادەمنىڭكى ئۆزى تۇتۇلۇپ، ئاندىن كېيىن ئاتا، ماڭا دەپ دوزاخ باشلاپ باشلاپچۇ قىلىنىدۇ. قىلغاندىن كېيىن مەن دەيمەن، ئەسھابى، ئەسھابى، ۋە مېنىڭ بۇ ئەسھابلىرىم، ۋە مېنىڭ بۇ ئەسھابلىرىم دەيمەن. ئۇنداق قىلماڭلار، بۇ مەيەگە ئەكىڭلار، ۋە دوزاخ كىرسە بولمايتتى دەيمەن. دېگەندىكى دېيىلىدۇ. نېمە دېيىلىدۇ؟ مانا ئاللا تائالا تەرەپتىن يا پەرىشتە ئەۋەتىش ئارقىلىق دېيىلىدىكەن، جەزمەن بۇلار ھەمىشە بولدى، مانا مۇرتەت بولۇپ، نېمە بولدى، ھەمىشە بولدى. ئۇلارنىڭكى ئارقىسىدىن كېيىن ئۇ بىر زامان ئۆزىنىڭكى ئارقىسىغا، ئۆزىنىڭ ئارقىسىغا قايتىدىغان بولدى. ئۇ بىر زامان سەن ئۇلاردىن ئايرىلدى. سەن ئۇلاردىن ئايرىلىپ دۇنياغا كەتكەندىن كېيىن، مانا بۇلار قانداق بولدى؟ داۋاملىق ئارقىغا قاراپ ماڭدىكى، داۋاملىق نېمە بولمىدى بۇلار؟ ئالغا، ئىلگىرى قاراپچۇ ماڭمىدى. چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى ئەقىدە سۈننە، ئەقىدە، مانا ئەھلى سۈننە ۋە جامائەتنىڭ ئەقىدىسىگە ئاساس بولغان بۇ ئېتىقادنىڭ ئۆزى ئىنساننى ئالغا ئىلگىرىلىتىپ ماڭىدۇ. داۋاملىق بۇلارنىڭكى روھىي ۋە مەنىۋىياتنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ يۇقىرى كۆتۈرۈپچۇ، كۆتۈرۈپ ئېلىپچۇ ماڭىدۇ. ھەتتاكى بۇنىڭكى دەرىجىسى يۇقىرىقى ئاسمان پەرىشتەگىچە كۆتۈرىدىغان گەپ. ئەمدى بۇ مۇرتەت بولسا، ئۇ چاغ قانداق بولىدۇ؟ مۇرتەتنىڭ ئۆزى تېخىمۇ كەينىگە ھايۋانىي قۇۋۋەتكە. چۈنكى كاپىرلارنىڭ ھەممىسى ھايۋان. نېمە ئۇ ھايۋان دەيدۇ قۇرئانى كەرىمدە؟ چۈنكى ئۇلار نېمە دەيدۇ؟ يەپ ئىچىمىز، مۇشۇنداق دەيدۇ، باشقا ھاياتىمىز يوق دەيدىغان گەپ. بۇ ئىنسان بۇ ماددىنى ئاساس قىلغاندىن كېيىن ھايۋانىي قۇۋۋەت ئاساس بولىدۇ. بۇ كەينىگە چېكىلىپ كەتكەن بولىدۇ. چېكىلىپ كەتكەندىن كېيىن بۇ ماددىنىڭ ئۆزى تەرەققىي قىلسىمۇ، لېكىن ئۇ ئىنسان، ئىنسان قىلغان روھى، مەنىۋىياتنىڭ ئۆزى چېكىلىپ كەتكەن بولىدۇ. بۇ ئۇنى ئىدارىچۇ قىلالمايدۇ، مانا ھازىرقىدەك. مانا مۇشۇنداقچۇ بولدى. مۇشۇنداق بولۇپ كەتتى بۇلار. سەن ئۆلگەندىن كېيىن مۇشۇنداق داۋاملىق كەينىگە چېكىلىپ، مانا ئىسلام دىنىدىن يېنىپ، مانا مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى دەيدۇ. دېگەندىن كېيىن دەيمەن ئەمدى شۇ چاغدا ئامال يوق. قانداقكى ئەبدۇ سالىھ بولغان ئىسا ئەلەيھىسسالام مانا ئۆزىنىڭ قەۋمىگە دېگەندەك، مەن تۆۋەن گەپنى دەيمەن. نېمە دەيمەن ئاندىن كېيىن شۇ كىشىنىڭ كىرىپ، وكنت عليهم شهيدا ما دمت فيهم. مەن ئۇلارغا مانا شاھىت بولدۇم، مەن ئۇلارنىڭ ئىچىدە بولغان مۇددەتتە. مەن ئۇلارنىڭ ئىچىدە بولغان مۇددەتتە مەن شاھىت بولۇپ، ۋاي ئۇنداق قىلما، ما خاتا، مانى ئىش قىل، ئانى قىل دەپ سۆزۈپ قىلما قىلدىم، يا ئاللا. ئەمدى مەن ئۆلۈپ كەتتىمما، مەن ئۆلۈپ كېتىپ، ما دۇنيا كېتىپ قالغان ئىشنىڭ ھەممىسى ساڭا قېلىپ قالدى. مەن ھەممىنى يەتكۈزۈپ قويدۇم دەپ مۇشۇ گەپنى شۇ دەيمەن. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇنى كىم؟ مانا مۇشۇ مېنىڭكى ئەسھابلىرىم دېگەن ۋاقىت ئۆزىدە ئەسھابلارنىڭكى ئىچىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى زادى ئۇنداق بىر ئىشچۇ يوق. شۇ ئەسھابلارنىڭكى، مانا ئەسھابنىڭكى ئۆزى بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شەرئىي تەرەپتىن ئاتىلىۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى كۆرۈپ ئىمان ئېيتىپ سۆھبىتى بولغان كىشىلەرنىڭ ئەسھاب. يەنە بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابى دېگەن ئومۇمىي ۋەز بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە ئەگەشكەن كىشىلەرنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ ئەسھابلار بولىدۇ. بۇ نېمە ئەسھابى؟ ئەمدى بۇ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ كىم؟ بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى، يەنى قۇرئاننىڭ ۋە ھەدىسنىڭ ئومۇمىي مەزمۇنىنى ئاساس قىلغان، بىر خىل شۇنى ئاساس قىلغان ھالەتتە قىلىۋاتقان ئېتىقاد، شۇنىڭ ئۈستىدە قۇرۇلغان بىر گۇرۇپ نېمە بار؟ ئىنسانلار بار. نېمە كىم؟ كىم ئۇ؟ ئەھلى سۈننە ۋەل جامائە دەۋاتقان. مانا بۇ نېمە ئۇ؟ ھەقنىڭ ئۈستىدە. بۇنىڭدىن غەيرىي بولغان، ئايرىلىپ كەتكەن، چېكىلىپ كەتكەن ئادەملەر نېمە ئۇ؟ بۇ ئېتىقادتىن، خاتا ئېتىقادقا چىقىپ قالغان، مەسىلەن، خاۋارىج، راۋابىز، شىئە، ئىسمائىلىيە، ئەھمەدىيە، ئۇنىڭدىن باشقا مۇتەزىلە، زامانىمىزدىكى يېڭى زاماندىكى مۇتەزىلە بار. مانا بۇلار، ئۇنىڭدىن باشقا دۇزەيرى، بۇسەيرى دېگەنلىدەك، مانا مۇشۇ ئەھمەدىيە دېگەنلىدەك، مۇشۇ ئېتىقادى بار، باتىل، ئېتىقادىي تەرەپتىن بولغان ئازغۇنلۇق بار. مانا مۇشۇ كىشىلەرچۇ شۇ. ئۆلىمالىرىمىز مۇشۇنىچۇ، مۇشۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئەمما ما مەزھەپ ئېتىبارى بىلەن تۆت مەزھەپ بار، بۇ ئەھكام شەرىئەت ھېساب بۇچۇ ئەمەس. بۇلار ئېتىقاد ھەممىسى ئەھلى سۈننە ۋەل جامائە ئوخشاش. بۇنىڭ ئېتىقادى ھېچقانداق بىر ئۆزگىرىش، بىر نېمىسى يوق. ئەمما كىچىككىنە بىر تەرەپ بولسىمۇ، بۇنىڭ يوق. بۇنى نېمە؟ مەيلى ھەنىپىي بولسۇن، شاپىي بولسۇن، مەيلى مالىكىي، ھەنبەلىي بولسۇن، بۇ مەزھەپ ئەھكام شەرىئەت ئېتىبارى بىلەن بۇنداق ئوخشىمىغان بىلەن ئېتىقادى ھەممىسى ئوخشاش. بۇ نېمىنىڭ توغرا يولنىڭ ئۈستىدە. ئېتىقادى بۇزۇقلۇق بار. مانا ھازىر شىئەلەر دەيمىز، مانا جەپەرىيە دەيمىز، ئىسمائىلىيە دەيمىز، ئەھمەدىيە دەيمىز، مۇتەزىلە دەيمىز، قەدىرىيە دەيمىز. مانا مۇشۇلارنىڭ زامانىمىزدىكى نېمىلەر بار؟ ھازىرقى يېڭى زاماندىكى قۇرئان ئىنكارچى، قۇرئانچىلار دەۋاتقان سۈننەتكە ئىنكار قىلىدىغان. بۇ نېمە؟ ئۇنىڭكى ماھىيىتى مۇتەزىل. مۇتەزىلە ئاساس قىلغانلار. مانا بۇ نېمە؟ ئازغۇن. مانا بۇلارنىڭكى ئۆزىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ دېگەن ھەدىسكە ئاساسەن، ئۇ ئازغۇنچى شۇ، ئېزىپ كەتكەن ئادەملەر. بۇچۇ شۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، يۇلقى ئىبراھىمە ئەباھۇ. يەلقى ئىبراھىمە ئەباھۇ ئازەر. ئۇچقۇچىدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئازەر بىلەن قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ ئۇچقۇچىدۇ دەيدۇ. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام، يەنى ما بابنىڭ ئۆزىدە ما ھەدىس بىلەن مۇناسىپنىڭكى نېمىسى مۇشۇ، مۇشۇ. يەنى بىز ئالدىكى ھەدىسنىڭ ئۆزىدە مانا بىرىنچى قېتىم كىم كەلتۈرگەن كىشى كىم ئىكەن؟ ئىبراھىم ئىكەن. مانا، بۇ تارىخنىڭ ئەھۋالى شۇ. ئەمما تەرجىمە باب بىلەن ھەدىسنىڭ مۇناسىۋىتى شۇ، مۇشۇ. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئاتىسى ئازەر بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ قىيامەت ئۇچقۇچىدىكەن. ئۇچقۇشۇپ، ۋەلە ئازەرە قەتەرەتۇن ۋە غەبەرەتۇن. ۋە ئازەرنىڭ ئۈستىگە باردۇر، نېمە بار؟ قەتەرەت بار. قەتەرەت دېگەن نېمە؟ يەنى قەتەر دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھېلىقى چاڭ-توزاڭ، ئىس، تۈتەكچۇ بار. ۋە غەبەرەتۇن، نېمە بار؟ توپا-چاڭ. يەنى ئىس، تۈتەك، توپا-چاڭدىن ئىبارەت بولغان نەرسە بۇنىڭ ئۈستىنى قاپلاپ كەتكەن. توپا، چاڭ-توزاڭ، ئاشۇ ئىس، تۈتەك، ھەممە قوپار مۇشتاقچۇ بولۇپ كەتكەن. بولۇپ كەتكەن ھالەتتە مۇشتاقچۇ ئۇچقۇشىدۇ. ئۇچقۇشۇپ دەيدىكى، ئۇ ئازەرگە ئىبراھىم ئەلەيھىسسالام، ئەلەم ئەقۇل لەكە لا تەئسىنى. مەن ساڭا، مەن ئا دۇنيا ۋاقتى ئۆزىدە ماڭا ئاسىي بولما، ماڭا ئەگەش، مەن نېمە دېسەم ماقۇل دەپ دېمىدىممۇ؟ دەيدۇ. دېگەندىكى دەيدۇ ئۇ ئاتىسى، ئەمدى نېمە دەيدۇ ئەمدى؟ بۇ ئىشنى كۆرگەندىن كېيىن، فەليەۋمە لا ئەئسىك. ئەمما بۈگۈن مەن سىزگە ئاسىي بولمايمەن. نېمە دېسەڭ ماقۇل دەيمەن دەيدۇ. ئىش تۈگىدى ئەمدى. چۈنكى ئۇ دۇنيادا ئەمەل دۇنياسى بىلەن ھېساب دۇنياسى. ما دۇنياچۇ ئەمەل دۇنيا، بۇ ھېساب بۇ يولدا ئېلىنمايدۇ. ئېلىنمايدۇ. ئەمما ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ھاكىمىيەتكە ئاساسەن قانۇن بار. ئىسلام دىنىمىز بەرىكەتكە شۇ جىنايەتكە ئاساسەن بۇنى جازالايمىز دېگەن. ئۇ باشقا. شۇڭا ئاللا تائالا دەيدىكى، شۇڭا دەيدىكى ئىبراھىم ئەلەيھىسسالام، يا رەببى، ئىننا ۋەئەدتەنى ئەللا تۇخزىيەنى يەۋمە يۇبئەسۇن. ئى ئاللا، سىلى ماڭا ۋەدە قىلغانتىلە. مېنى قىيامەت كۈنى رەسۋا قىلمايمەن. ھەي ئىبراھىم، سەن قەتئىي رەسۋا قىلمايمەن دەپ ۋەدە قىلغان ئىدىلە. مانا، پەييۇ خىزيىن ئەخزا مىن ئەبىل ئەبەد. مانا، مېنىڭكى يىراق ئاتامدىن، يەنى كاپىر بولغان يىراق دېيىش شۇ، يەنى يىراق دەپ مانا ئۆزى يېقىن دېمەك بولغان، يەنى كاپىر بولغان يىراقراق بولىدۇ، ئېتىقاد تەرەپ يىراق ئەنە. مانا مۇشۇ تەرەپتە شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنى، ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزى ئاتىسى ئەبەد دېدى. يەنى مۇشۇ تەرەپتە بولغان مۇشۇنداق ئاتامنىڭ ئۆزىنى رەسۋا قىلىشتىن ئۆتە يەنە بىر رەسۋا قىلىش بارمۇ يا رەسۇل، يا ئاللا؟ دەيدۇ. دېگەندىكى ئاللا تائالا دەيدۇ، ئىننى ھەررەمتۇل جەننەتە ئەلەل كافىرىن. جەزمەن مەن ھارام قىلدىم، جەننەتنى كاپىرغا ھارام قىلدىم. ئاتاڭ نېمە؟ ھارام، نېمە؟ كاپىر. كاپىر بولغاندىكىن مەن ئۇ رەسۋا قىلمىدىم دەپ، ئۇ ئەسلى كاپىر، كاپىرنىڭ ئۆزى بۇ يەردە، ئەگەر مۇئمىن مۇسۇلمان بولغان بولسا، ئۇ چاغدا دۆزەخ ئەھلى رەسۋا بولىدۇ. كۆردۈڭلارمۇ، بىزنىڭ قېشىمىزدا دۇنيادا تۇرۇپ، مەن مۇسۇلمان دەپ مۇنداق يۈرۈپتىكەن، بۇنىڭكى رەسۋالىقىنى ئەمدى كۆرۈپ قالدۇق ئەمەسمۇ، مۇنداق ئادەمكەن ئەمەسمۇ دەپ، ئۇ يەردە رەسۋا بولغان گەپ. ئەمما كاپىر ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداق ئىش بولمايدۇ، ئاتاڭ كاپىر، دوزاخ دېدى. ئاندىن كېيىن دېيىلىدۇ، يا ئىبراھىم، ما تەھتە رىجلەك. ھەي ئىبراھىم، سېنىڭكى ئىككى پۇتۇڭ تەتىكى نېمە؟ دېگەندىن كېيىن دەي قارايدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام. شۇنداقلا قارىسا بىر زىخ مۇلتەتەخ. مۇلتەتەخ. لەتەخە دەيدۇ. مۇلتەتەخىن. يەنى بىر زىخ دېگەن بىر ھايۋان بار. يەنى شۇ سىرتلانغا ئوخشايدىغان ناھايىتى تۈكچۈك. بۇ ھايۋانكى، ئۇ ھايۋاننىڭكى ئۆزى قان. قان بىلەن بويالغان. لەتق دەيدۇ، قان بىلەن بويالغان ئۆزى، مۇلتەتەخ، ئىلتەتەخ دېگەن قان بىلەن بويالغان قىپقىزىل بولغان دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭكى شۇنداق قان بىلەن بويالغان مۇشۇ سىرتلانغا ئوخشايدىغان بىر ھايۋان بار. شۇنىڭ بىلەن بىللە تۇرغان، قاراپ شۇنداق بولۇپ كەتكەن. شۇنىڭ ئۈچۈن شۇ بولۇپ كەتكەن. شۇنىڭ بىلەن ئېلىنىدۇ، مانا ئۇ ئاش سىرتان، يەنى ئاش ئازەر، ئاش شەكىلدە بولۇپ كەتكەندە، شۇنىڭكى تۆت پۇتلىرىنىڭكى ھەممىنى تۇتۇپ ئېلىنىدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇنى دوزاخقا تاشلىنىدۇ. دەپ، مانا مۇشۇ گەپنى شۇ دەيدۇ. يەنى دېمەك، ئىنساننىڭكى ئۆزىنى ما دۇنيادا ۋە ئۇ دۇنيادا ئايرىيدىغان نەرسە نېمە؟ ئىمان. ئۇ دۇنيادا ھەممە ئاسقان نەرسە ئىمان. ئۇنىڭكى ئاتا-ئانىسى، بالا-ۋاقىلىرى، ھەر قانداق ئادەم بولۇپ كەتسە، ئۇ كاپىر بولىدىكەن، ئۇنىڭ ئالاقىسى تۈپتىن ئۈزۈلىدۇ. ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەيتۇللاغىچۇ كىردى. يەنى ھىجرەتنىڭكى 8-يىلى مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مەدىنەدىن كېلىپ مەككىگىچۇ كىرىپ بەيتۇللاغىچۇ كىردى. كىرگەندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بەيتنىڭ ئۆزىدە ئىبراھىمنىڭكى ۋە سۈرىتىنى ۋە مەريەم سۈرىتىنى تاپتى. قاراپ بەيتۇللانىڭ ئىچىدە ئىبراھىم سۈرىتى تاپتى. ئوق سىزىۋالغان، ھەيكەلنى قويۇۋالغان. مەريەمنىڭكى سۈرىتى مۇشۇنداق چوق قويۇۋالغان. ئەمما ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى مەككە مۇشرىكىنىڭ ئۆزى خىرىستىيان ئەمەس. خىرىستىيان بولمىسىمۇ ئىبراھىم، مۇسا، نېمە، مۇسا، مەريەم ئەلەيھىسسالامنى بۇنى شۇنداق ھۆرمەتلەپ ئاشۇنداق قويۇۋەتتىكەن. شۇنداق قويۇۋەتتىكەن. قويۇۋالغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەما لەھۇم، نېمە بۇلارغا؟ نېمە بولدى بۇلارغا؟ دەپتۇ. بەس جەزمەن، مانا، نېمە بولدى بۇلارغا دېگىنى، ئەما لەھۇم. ئايا ئۇلار ئۈچۈن يوقمۇ بىر نەرسە؟ يەنى ئۇلار ئويلىنىپ مۇشۇنداق قىلمىدىمۇ؟ نېمە ئۈچۈن قىلدى بۇنى؟ ما، قۇرەيش كاپىرلىرى دەۋاتىدۇ. دەپ، جەزمەن ئاڭلىدى ئەمەسمۇ بۇلار؟ جەزمەن مالائىكىلەر كىرمەيدۇ بىر ئۆيگىكى، ئۇنىڭ سۈرەت بار. سۈرەت بار ئۆينىڭ ئىچىگە مانا پەرىشتىلەر كىرمەيدۇ دېگەن گەپنى ئاڭلىمىدى بۇلار. نېمە بولدى؟ نېمە ئۈچۈن بۇ سۈرەتنى بۇ كەبىنىڭ ئىچىگە ئەكىرىپ قويدى؟ دەيدۇ. مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى مەككە مۇشرىكلىرىمۇ، قۇرەيش كاپىرلىرىنىڭ ئۆزىمۇ مانا بىر ئۆيگە سۈرەت بولسا بۇ كىرمەيدۇ دېگەن ئېتىقادتا ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۆينىڭ ئىچىگە، بىر ئۆينىڭ ئىچىگە سۈرەت بولغان پەرىشتە كىرمىگەن، سەن بۇ ئىككى پەيغەمبەرنىڭ سۈرىتىنى نېمىشقا ئەكىردىڭ بۇ يەرگە دەۋاتقان گەپ. سەن ئۇقماي مۇشۇنداق قىلدىڭمۇ؟ مانا بۇ ئىبراھىم سۈرەت كەلتۈرۈپتۇ. سۈرەت كۈچى كەلتۈرۈپتۇ. مانا سۈرەت كەلتۈرۈپتۇ. مانا سۈرەت كەلتۈرۈپتۇ. ھەيكەل ئەكىپتۇ. فما له يستسقم. مانا يوق ئىدى شۇ ئىبراھىمغا ئىستىسقام قىلىدىغان. يەنى پال سالىدىغان ئىشچۇ يوقتى. ئەمما يەنە پال سالىدىغان ئىش يوقتى دېگىنى تۆۋەنكى ھەدىسنىڭ ئۆزىدە مانا پال سالىدىغان بىر ياغاچ باركەن. قەدەھ دەيدۇ، ئەنە. شۇ ياغاچنى قىلىپ، مانى قىلىپ، مانى يېزىپ، ئاندىن كېيىن، ھە، ما ياغاچنى مۇنداق قىلسا، سىزنىڭ ئىشىڭىز ئوبدان بولىدىكەن. ھە، مۇنداق قىلسا خەتەر بولىدىكەن، دەپ بىر ئادەمنىڭكى ياخشى، يامانلىق ۋە ئىشنىڭ ئوبدان، ئوبدان بولماسلىقىنى، مانا مۇشۇ نەرسىنى پال سېلىش ئارقىلىق بىزنىڭ ھازىرقى دەۋرىمىزدىكىدەك مۇشۇ بەلگىلەيدىغان ئىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئىستىقسام، يەنى زالام، ئىزلام، شۇ دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى قولىغا ئۆزى ئاچقاندىن كېيىن قايرى قۇرەيش كاپىرلىرى بۇنى ئاپىرىپ شۇ نەرسىنىڭكى، شۇ ياغاچنىڭ ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالام قولىدا باركەن-دە. قولىدا بولغان پەيغەمبەر بۇ ئىشنى قىلمىسا سەن نەدىن تاپتىڭ؟ پەيغەمبەر دېگەن بۇ ھارام. ھارام بولغاندا پەيغەمبەر شۇ قىلمايدۇ پەيغەمبەرلەر. دەپ شۇڭا، ئەرەبلەرنىڭ ئۆزىگە بىر كايىپ شۇنداق دەپ. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ۋاقىتتاكى مانا سۈرەتلەرنى بەيتۇللادا كۆرۈۋىدى، كىرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. كىرمىدى دەيدۇ. ھەتتاكى بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سۈرەتلەرنى بۇيرۇپ ئاندىن كېيىن ئۆچۈرۈۋېتىلدى. مۇھىيەت ئۆچۈرۈۋېتىلدى. قارىغان چاغدا ھەيكەل ئەمەسكەن، تامغا سۈرەت، مەسىلەن، سىزىپ قويغانكەن. ۋە كۆردى ئىبراھىم ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبراھىم ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىككىسىنىڭكى قولىدا باردۇر، ئەزلام بار. ئەزلام دېگەن نېمە؟ زەلەم. زەلەم دېگەن ھازىرقى، مەسىلەن، تاش ياكى كارت، كارت دەيمىزغۇ بىز، كارت ئويناپ، مانا مۇنداق، مۇنداق، ۋاي، ئەي، ئۆگۈلۈك چىقىدىكەن، مۇنداق بولىدىكەن، ئانداق بولىدىكەن دەپ، تاشنى تاشلاپ، ئاشتاق قىلغان بىر ئىش بار. شۇ ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ياغاچتەك، ئاشۇنداق بىر نەرسە، مۇنداق بولسا ئانداق، مۇنداق بولسا ئانداق، مۇنداق بولسا ياخشى بولغان ئىش بولىدۇ، مانا قىلسا، بولمىسا قىلمىسا، مۇنداق، مۇنداق بولىدۇ دەيدىغان ئاشۇنداق بىر ئىش بار. بۇ ياغاچنىڭ ئىسمى نېمە دەيدۇ؟ ئەزلام دەيدۇ. ئۇنىڭ قولىدا مۇشۇنداق ئەزلام سۈرىتى بار، مۇشۇنداق بىر نەرسە ئۈچۈن كۆردى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئاندىن كېيىن، بۇلارنى ئاللا ھالاك قىلسۇن. قەسەم ئاللاغىكى، مانا ئىستىسقام قىلمىغان ئىدى بۇلار ئەزلام بىلەن ھەرگىز. مانا ئەزلام دېگەن مۇشۇ ياغاچ بىلەن ئۆزى ئىشلىتىش ئارقىلىق مانا پال سېلىش دېگەن گەپنى ئۆزى ھەرگىزچۇ قىلمىغان. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېيىلدى، يا رەسۇلاللا، مەن پەيغەمبەر بىر ئادەم سوراپ دەپتۇ. مەن ئەكرەمۇن ناس. ئىنسانلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ كىشى كىم؟ دەپ سوراپتۇ. سورىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئىنسانلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ كىشى كىم؟ تەقۋا. كىم تەقۋا بولغان بولسا، مانا بۇ ئەڭ ئۇلۇغ، ئېسىل، ھۆرمەتلىك كىشى بولىدۇ، دېدى. ھازىر دەۋرىمىزدە كىمنىڭ پۇلى جىق بولسا، شۇ ھۆرمەتلىكچۇ ئەمەس. بىزنىڭ دىنىمىزدىكى بىر ئادەمنىڭ ھۆرمىتىنىڭ ئۇلۇغ، كاتتا ئىكەنلىكىنى ئىپادىلەشتە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئىننە ئەكرەمەكۇم ئىندەللاھى ئەتقاكۇم، ئاللا تائالا دېگەندەك، مانا كىم تەقۋا بولغان بولسا، شۇ نېمە بولىدۇ؟ ئەڭ ئۇلۇغ كىشى بولغان بولىدۇ. بۇ تەقۋانىڭ دائىرىسى جىق. تەقۋانىڭ دائىرىسى شۇ. ھازىردەك سۈنئىي شەكىلدىكى ئۆزگىرىپ كەتكەن تەقۋا ئەمەس. ھەقىقىي تەقۋا. شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇلار، ئەمەس، مۇشۇنى سورىدۇق بىز سېنىدىن. بۇنى سورىغاننى سورىمىدۇق دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئانداق بولغاندىكىن يۈسۈپكى ئاللانىڭ پەيغەمبىرى بولغان يۈسۈپ، بۇ ئاللانىڭ پەيغەمبىرى بولغان زاتنىڭ ئوغلى ئىدى. يەنە ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ ئوغلى ئىدى. مانا ئىبنى خەلىلۇللا، مانا ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ ئوغلى، مانا ئۇنىڭدىكى ئىبراھىم ئەلەيھىسسالام، مانا مۇشۇنداق ئىسمائىل، نېمە، ئىسھاقنىڭكى نېمىلىرى، مۇشۇ ئوغلى بولغان يۈسۈپ دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكى دېدى ئۇلار، ياق، بىز بۇنى سورىمىدۇق بىز. دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر، پەن مائادىنىل ئەرەب. ئۇنداق بولغاندىكىن ئەرەبلەرنىڭكى كالىلىرىدىن سوراۋاتامسىلەر؟ دەيدۇ. ئەمدى ئەرەبلەرنىڭكى كالىلىرى دەپ، ئەرەبلەرنىڭكى ئۆزىنى بىر كانغا ئوخشاتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەرەب دېگەن نېمە؟ مۇشەببەھ. كاننىڭ ئۆزى مۇشەببەھۇمچۇ بىھى. مۇشەببەھۇم بىھى بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ تەشبىھ. تەشبىھ بولۇپ ئىستىئارىچۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەرەب مىللىتىنىڭ ئۆزىنى قانداقكى كاننىڭ ئۆزى شۇنداق ناھايىتى ئوبدان، ناھايىتى مۇھىم بىر نەرسە بولغاندەك، ھەم كاننىڭ ئىچىدە ئەڭ قىممەتلىك، ئەڭ ياخشى ئىش بولغاندەك، ئەرەب مىللىتىنىڭ ئۆزى شۇ ۋاقىتتىكى ئەرەب مىللىتى شۇنداق دەيدۇ ئەمدى. مانا مۇنداق بولغاندىكىن ئەرەبلەرنىڭ ئىچىدە چىققان ئەڭ كاتتا ياخشى كىشى كىم ئۇ دەپ مۇشۇنى سوراۋاتامسىلەر؟ دېگەندىكىن، دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، ھازىر گەپ قىلمىغاندىكىن، ئۇنداق بولسا، خىيارۇھۇم فىل جاھىلىيەتى خىيارۇھۇم فىل ئىسلام ئىزا پەقىھۇ. مانا ئۇلارنىڭكى جاھىلىيەت دەۋرىدىكى ياخشى بولغان كىشى، مانا ئىسلامغا، مۇسۇلمان بولغاندىن كېيىن مانا ياخشى بولىدۇ، قاچانكى بىر شەرت قاۋۇ، ئىزا پەقىھۇ. قاچانكى ئالىم بولسا. مانا جاھىلىيەت دەۋرىدە بىر ئادەمنىڭكى ئالىم بولامدۇ، ئىلىم بولامدۇ، بۇ ئۇنىڭ كارى يوق. كىمنىڭكى پۇلى جىق بولسا، كىمنىڭ ھوقۇقى بولسا، ئۇنى ھۆرمەتلەپ، ئۇنى پادىشاھ، ھەتتا ئىلاھ دەرىجىسىگە كۆرۈپ باشقۇرىدىغانچۇ ئىش بار. ئەمدى شۇ ئادەمنىڭ ئۆزىنى قالغان ئادەم شۇ ۋاقىتتا ئاشۇنداق ھۆرمەتلىگەن بولسا، بۇ ئادەم مۇسۇلمان بوپتۇ، مۇسۇلمان ئۇنى ھەممىنى تاشلايدۇ. يەنە شۇ ئادەمنىڭ ئۆزىنى شۇنداق ۋاقىتتا ئۆزى نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. ئۇنىڭ بىر شەرتى ئالىم بولۇشى كېرەك. يەنى دېمەك، بۇ يەردە نېمە ئىكەن؟ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، تەقۋا بەك كاتتا، تەقۋا بولغان بىر كىشى، يەنە بىرسى كىمنىڭكى ئىلمى. بۇ يەردە ئىلىم دېگەن نېمە؟ ئىزا پەقىھۇ دېگەن قاچانكى چۈشەنسە، ئىلىم بولسا ۋۇجۇد دېگەن دىنىي ئىلىم. قۇرئان ۋە ھەدىسنى بىلىدىغان كىشىلەرچۇ مۇشۇنداقچۇ بولغان بولسا، شۇنداق بىلگەن بولسا، ئاندىن كېيىن جاھىلىيەت دەۋرىدە ياخشى ئادەممۇ، ھازىر مۇشۇ شەرت بىلەن مۇسۇلمان بولغاندىن كېيىن ياخشىچۇ بولىدۇ، دېدى. دېگەندىكىن، دېدى ئەبۇ سەئىد مۇئتەمىر، ئۇبەيدۇللادىن سەئىد ئىبنى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبى ھۇرەيرەدىن، ئەبى روزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بۇ ھەدىسنى كەلتۈرۈشتە ئايەتتە ئىبنى خەلىلۇللا دېدى. ئىبنى خەلىلۇللا كىم؟ ئىبراھىم ئەلەيھىسسالام. شۇڭا گەپنى بابقا مۇناسىپ دەپ بۇنىڭ ئۈچۈن كەلتۈرگەن گەپ. دېدى سەمۇرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەلدى ماڭا بىر كېچىسى ئىككى كەلگۈچى ئادەم، ئىككى ئادەمچۇ كەلدى. كېلىپ شۇنىڭ بىلەن ئۇ ئادەم كەلدى، يەنىمۇ كەلدى چۈشۈمدە. بۇ ئادەم ئاندىن كېيىن بىللىمۇچۇ ماڭدۇق. مېڭىپ بىز كەلدۇق، بىز ئۇزۇن بىر ئادەمنىڭ ئىچىگە كەلدۇق. چۈشۈم دەيدۇ. ئۇزۇن بىر ئادەم، ئېگىز، ئېگىز بىر ئادەمنىڭ ئىچىگە كەلدۇق. مانا بولمايمەن، كۆرىمەن ئۇنىڭكى بېشىنى ئۇزۇنلۇقتىن. ئۇزۇنلۇقتىن، ئېگىزلىكتىن ئۇنىڭكى بېشىنى كۆرەلمەيدىغان تاس قالىمەن دەيدۇ. بەك ئېگىز دەيدۇ. مۇشۇ ئادەمنىڭ ئىچىگە كەلدىم. ۋە جەزمەن ئۇ ئادەم كىمكەن؟ ئىبراھىم ئەلەيھىسسالامكەن. ئەمدى بۇ چۈشنىڭكى تەبىرى بۇنداق ئۇزۇن بولۇشى نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ؟ بۇمۇ پەزىلەتنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى چۈشىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى بەك ئېگىز كۆرگەندىكىن، يەنى دېمەك بۇ زاتنىڭكى مەرتىۋىسى بەك پەۋقۇلئاددە يۇقىرى، ئەڭ كاتتا ئىكەن دېگەن گەپ، ئەڭ ئۇلۇغ ئىكەن دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە بىلدۈرىدۇ. شۇڭا، مۇنداق داڭلىغانچۇ گەپ. مۇجاھىد رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن مۇجاھىد ئاڭلىدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ۋە زىكىر قىلدىلار ئۇلار شۇ ئىبن ئابباسقا دەججالنىڭكى گېپىنى قىلدى. شۇ دەججالنىڭ ئىككى كۆزىنىڭكى ئوتتۇرىسى باردۇر. كاپىر دېگەن گەپ يېزىق بار. ياكى بولمايدۇ، كەپەرە. كەپەرە دەپ مۇشۇنداق يېزىق بار بولىدۇ، دەججال دېگەن مۇشۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ شۇ گەپنى دېيىشتى. دېيىشكەندىن كېيىن دېدى ئىبن ئابباس، ئاڭلىمىدىم مەن بۇ دەججالنىڭكى مۇنداق ئاڭلىمىدىم، ۋەلىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەلىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، نېمە دېدى؟ ما گەپ دېگەننى ئاڭلىدىم، ئا گەپنى ئاڭلىمىغانتىم دەيدۇ. بەلكىم ئىبن ئابباس بەلكىم ئاڭلىمىغان بولۇشى مۇمكىن. ئەمما ئىبراھىم پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئەمما ئىبراھىم كەلسەك، ئۇ چاغدا بەس قاراڭلار، سىلىنىڭكى ساھىبىڭلارغا. سىلىنىڭ ھەمراھىڭ كىم؟ ماڭا. ماڭا قاراڭلار. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام قانداق ئادەمدۇر دېسەڭلار، مېنى كۆرسەڭلار، مەن شۇنداق ئەينى شۇ ئاشۇ ئىبراھىمغا ئوخشايمەن، دېدى. ئەمما مۇسا كەلسەك، مۇسا مېنى چېچى نېمە؟ بۇدۇر. رەڭگىچۇ توپا رەڭ. مۇشتاق دەيدۇ. مانا بۇ ئادەم ئەلا جەمەل ئەھمەر، قىزىل تۆگىنىڭ ئۈستىدىچۇ مىنگەن ھالەتتە مۇشتاقچۇ تۇرىدۇ، دەپتۇ. مانا مەختۇمۇن بى خۇلبەتىن. مانا بۇ خەتمە قىلىپ، مانا مۆھۈر ۋاسىتىلىقىدۇر، خۇلبە دېگەن بىر نېمە بىلەن، بىر مۆھۈر بىلەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ گەپنىچۇ دەيدۇ ئەمدى. گوياكى مەن قارايمەن شۇ مۇساغا، نېمە قىلىۋاتىدۇ؟ پەسكە چۈشۈۋاتىدۇ بىر باياباندا. چۈنكى باياباندا مۇسا ئەلەيھىسسالام ئۆلگەن ۋاقتىدا مۇشۇ سىنا يېرىم ئارىلىدا ئاشۇ يەھۇدىينىڭ ئۆزى چىقىپ بولالماي ئېزىپ، 40 يىل جەريان شۇ تۇرغان. شۇ جەرياندا مۇسا ئەلەيھىسسالام ئاشۇ سىنا يېرىم ئارىلىدا شۇ چۆل جەزىرە كېتىپ قالغان ۋاقتى ئۆزىدە تېخى چىقىپ بولالماي، ئاللانىڭ جازا ئېلىشىدىن. شۇنىڭ بىلەن بۇ ئۆلۈپ كەتكەن. شۇ ۋاقىت ئۆزىدە باياباندا كېتىۋاتقان، دا ئۆلگەندىن كېيىن مېڭىۋاتقاننى كۆردۈم دەپ دەپتۇ. بۇ يەردە مەن دەيمەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنى، كاتتا كىشى قانداقكى، مېنى كۆرسەڭ بولىدۇ، كاتتا بولغاندىكىن شەكىل جەھەتتە مەن ئۈچۈن ئوخشايمەن دېگەن گەپ شۇ، شۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. خەتمە قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇئاۋىلكە ئىبراھىم ئەلەيھىسسالام 80 ياشلىقچە ئىدى، دەيدۇ. قەددۇم بىلەن نېمە قىلغان؟ خەتمە قىلغان. قەددۇم دېگەن نېمە گەپ؟ يەنى ياغاچلارنىڭكى ئۆزى ئىشلىتىدىغان بىر رەندە ياكى ھارىدەك، يەنى رەندە دەيلى، پىچاق دەيلى، مۇشۇ نەرسە بىلەن نېمە قىپتىكەن؟ خەتمە قىپتىكەن. 80 ياش كىرگەن ۋاقتى ئۆزىدە. 80 ياش كىرگەندىن كېيىن بەزى ئالىملار 80 ياش خەتمە قىلغاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئاندىن كېيىن 80 ياشقا كىرىپتىكەن. بۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئۆمرى 160 يىل بوپتىكەن. بەزىلەر دەيدۇ، 120 ياش كىرگەن ۋاقىت خەتمە قىلىنغان دېگەن رىۋايەت بار. بۇنىڭغا ئاساسەن، ئۇنىڭدىكى 80 ياش ئۆمۈر كۆرگەن بولسا، 200 ياش كىردى ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدۇ. يەنى دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى خەتمە قىلىشنىڭكى ئۆزىنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى بولغان. سۈننىتى بولغانلىقى ئۈچۈن شۇ يەھۇدىيلارنىڭ ئۆزىمۇ بالىلىرىنى بىلەن نېمە قىلىدۇ ھازىرمۇ؟ بالىلىرىنى خەتمە قىلىدۇ. بۇنى خەتمە قىلىدۇ. بىزمۇ نېمە قىلىمىز؟ خەتمە قىلىمىز. بۇ خەتمە قىلىشنىڭ ئۆزىنى بەزى ئالىملار ۋاجىپچۇ دەيدۇ. بەزىلەر نېمە؟ سۈننەت. يەنە بىرسى خەتمە قىلىشنىڭ ئۆزى نېمە؟ شوئار. يەنى بىر دىننىڭكى نېمىسى؟ بىر بەلگىسى. ما خەتمە قىلغان قاراپ، مەن مۇسۇلمانكەن دەپ ئۇقۇشنىڭ نېمىسى؟ ئالامىتى دەيدۇ. ئەمدى خىرىستىيانلارچۇ؟ ئەسلى خىرىستىيانلاردىمۇ بۇ ئىش بار. لېكىن خىرىستىياننىڭكى دىنىنىڭكى ئۆزىنى، ھېلىقى پولىس دەيدىغان بىر يەھۇدىي، سۇقۇنۇپ كىرىپ، شۇ ئارقىلىق بۇ خىرىستىياننىڭكى دىنىنىڭ ئەسلى نېمىسى جىق نەرسە ئۆزگەرتىۋاتقان. بۇ ئۇنى نېمە قىلىۋاتقان؟ ئۇنى ئۆزگەرتىۋاتقان. ئۆزگەرتىپ، بۇنداق بىر نەرسە يوق دەپ ئاپىرىپ، ئۇنى ئەمەلدىن قالدۇرۇپ، شۇنىڭ بىلەن ئۇ خىرىستىيان ئۆزى نېمە قىلمايدۇ ھازىر؟ مېنىڭ خەتمىسى يوق. شۇ، شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس پەيغەمبىرىمىزگە ئەبۇ يامان. دېدى ئەبۇ يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب. دېدى ئۇ شۇئەيب، ھېدىس پەيغەمبىرىمىزگە ئەبۇ زىناد بىل قەدۇم دەپ تەخپىپ بىلەن. قەددۇم ئەمەس، قەدۇم. ئەمدى قەددۇم دېگەن گەپ، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام ئىككى مەنى بار بىردە. بىرسى ياغاچلارنىڭكى رەندىسى يا پىچىقى بىلەن مۇشۇنداق نېمە قىلدى، خەتمە قىلدى. يەنە بىرسى قەددۇم دېگەن سۈرىيەنىڭكى جەنۇب تەرىپىدە بىر شەھەرنىڭ ئىسمى باركەن. شۇ شەھەرنىڭ ئىسمى نېمە؟ قەددۇمكەن. يەنى بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزى خەتمە قىلدى قەددۇم دېگەن شەھەردە. دېگەن نېمە بولىدۇ؟ مەنى بولىدۇ. شۇ بۇ يەر قەددۇمنىڭ گېپى، ما ئىمام بۇخارىي ما گەپنى قىلىشى شۇ. ئەمدى بۇ يەر تەخپىپلىك ۋاقتىدا ئۇ چاغدا مۇتلەقا ياغاچچىنىڭكى ئالىتى بولغان ياكى رەندە يا پىچىقى بولىدىكەن. شۇ بۇ يەر تەخپىپ بىلەن رىۋايەت قىلغاندى دەيدۇ. ئەگەشتى بۇ شۇئەيبكە ئابدۇراھمان ئىسھاق ئەبى زىنادتىن ۋە ئەگەشتى بۇ شۇئەيبكە ئەجلان ئەبى ھۇرەيرىدىن. ۋە رىۋايەت قىلىپ بۇ ھەدىسنى مۇھەممەد ئەمر ئەبى سەلمىدىن رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يالغانچىلىق قىلمىدى ئىبراھىم، يالغان گەپ قىلمىدى پەقەت ئۈچ قاتار. ئۈچ ئىش بولغان ۋاقتىدا نېمە قىلدى ئۇ؟ يالغانچى گەپ قىلدى دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەينى زاماننىڭ ئۆزىدە پەيغەمبەر ھەم پۈتۈن پەيغەمبەرلەرنىڭكى بوۋىسى كىم؟ ئىبراھىم ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن بۇ پەيغەمبەر دېمەك ھەرگىز يالغان گەپ قىلمايدۇ دېمەك. ھەرگىز ئۇ يالغان گەپ قىلغان، مانا ۋەدە تۇرمايدىغان ئۇنداق بىر ئىشنى قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭ ھاياتى ئۇ يەر بۇ يەردە جىق پۇشكەنلىككە ئۇچقان، مۇشۇنداق قىلغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى ئۆمرىدە ئۈچ قاتار بىر يالغان، يەنى كىشىلەر ئوتتۇرىسىدىكى نىسبەتەن يالغانچى بولىدۇ. ئەمما ماھىيەتتە ئۇ نېمە ئەمەس، ئۇ يالغانچىلىق ئەمەس. مانا بۇ ئېتىبارەن يالغانچىلىقتىن ئىبارەت بولغان بىر ئىشنى قىلىپ قويغان. دەيدۇ ماھىيەتسى ئۈچ، بەزى رىۋايەتتە نېمە؟ تۆت. ئەمدى يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، يالغانچى گەپ قىلمىدى ئىبراھىم ئەلەيھىسسالام پەقەت ئۈچ كەلىمىنىچۇ، ئۈچ قېتىم يالغانچى گەپ قويدى. ئىككىسى، ئۇلاردىن ئىككىسى ئاللانىڭ زاتىدا قىلدى. يەنى ئاللانى دەپچۇ، بۇ يەردە نېمە قىلدى؟ يالغانچى گەپ قويغان بولدى. نېمە دېدى مانا؟ ئىككىسى، ئۇنىڭكى بىرسى ئىننى سەقىم. مەن كېسەل دېدى. مايا كەل، ھەي ئىبراھىم، ھەي كەلمەمسەن، نېمىشقا كەلمەمسەن؟ مەن كېسەل، مەن ماڭالمايدىغان بولۇپ قالدىم دېدى. بۇ يەردە سەقىم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ كېسەل دېگەن گەپ. يا ئەمەلىيەتنىڭ ئۆزىدە، يا شۇنداق ئەمەلىيەت شۇنداق كېسەلدۇر، شۇڭا ئۇ يەرگە بارمىغاندۇ. بەلكىم شۇنىڭ بىلەن نېمە بولۇپ قالغان، ئۇ يەردە كېسەل بولۇپ قالغان دەيمىز. ئۈچىنچىسى، يەنە بىرسى، بەل پەئەلەھۇ كەبىرۇھۇم ھازا. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ھېلىقى بۇتخانىغا كىرىپ، ئۇ يەردىكى بۇتنىڭ ھەممىنى چېقىۋاتىدۇ. چېقىۋاتقاندىن كېيىن بۇ يەرنى كىم چاققاندۇ دەپ يۈگۈرۈشۈپ، ۋاي، مۇشۇ ئىبراھىم چېقىۋېتىپتۇ دەپ تۇتۇپ ئەكېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلار ئىبراھىمدىن سورايدۇ. كىم چاقتى بۇنى؟ كىم قىلدى دېگەندىن كېيىن، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنى دېدىكى، بۇنى بۇ بۇتنىڭكى چوڭى قىلدى بۇنى. بۇ مانا ئاللانىڭ زاتى بولدى. چۈنكى بۇ يەردە مازاق قىلىش، ئۇنىڭكى ئېتىقاد قىلىۋاتقان، بىزنىڭ خۇدايىمىز دەۋاتقان ئاي بۇتنى نېمە قىلىش، ئۇنى شۇ مات قىلىش، ئۇنىڭ خاتا ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن قىلغان. بۇ ئاللانىڭ زاتى شۇ بولغان بولدى. بۇ ئەمەلىيەتتە بۇ نېمە بۇ؟ ئەمەلىيەتتە بۇ يالغانچىلىق ئەمەس. لېكىن ئىنسانلارغا نىسبەتەن، مانا، زاھىر كۆرۈنۈشتىن بۇ نېمە؟ يالغانچى. شۇ يالغانچى دەپ ئاتىدى. دېدى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئارىدىكى مانا ئىبراھىم ئەلەيھىسسالام بىر كۈنى ۋە ساررە شۇنداق تۇرتەن بار رىۋايەتتىكى شۇكەن. باشقا رىۋايەتتە، ئىمام مۇسلىم باشقا رىۋايەتتە، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ساررىنىڭ ئۆزى پەلەستىندىن مېڭىپ، مىسىرغا قاراپ شۇ ماڭىدۇ، ئۇ چاغدا ئاچارچىلىق بىر ئىش بولۇپ كېتىپتىكەن. ماڭغاندىن كېيىن شۇنىڭ بىلەن مىسىرنىڭ نېمىسىگە شۇ كىرىدۇ. كىرگەندىن كېيىن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ۋوي، مۇشۇنداق ئىبراھىم دەپ بىر ئادەم كېپتۇ. ئۇنىڭ يانىدىكى خوتۇن بەك چىرايلىقكەن دېمىسىمۇ، ئۇ ساررىنىڭ ئۆزى بەك چىرايلىقمىش. ئەمدى، شۇ تەسۋىرلەش نېمىسىدە. ئۇنداق بولغاندىكىن پەقەت سىلىگە لايىق كېلەر ئەمەسمۇ دېگەندىكىن، بۇ پادىشاھ بۇيرۇق قىلدى. ئەكېلىڭلار، ئۇنى تۇتۇپ ئەكېلىڭلار دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئۇنى نېمە قىلىدۇ؟ بىر رىۋايەتتە، يەنى ئىككىلىسىنى ئەكېلىدۇ. يەنە بىر رىۋايەتتە مانىڭدا، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام باشلىق قىچۇرىدۇ، ئۇنىڭكى ساررانى دەيدۇ. مانا شۇ رىۋايەتكە ئوخشىمايدۇ. شۇنىڭ بىلەن شۇنداقلا كەلدى ئىبراھىم ئەلەيھىسسالام، زالىمدىن بولغان بىر زالىمنىڭ قېشىغا شۇ كەلدى. كېلىپ قالدى، يەنى ئەكەلدى ياكى سۆرەپ ياكى نېمە قىلدى. شۇڭا دېيىلدى. شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامغا، ياكى بولمايدۇ، شۇ پادىشاھقا، مانا زالىم پادىشاھدىن بولغان بىر پادىشاھنىڭ قېشىغا مەملىكىتى كېپتۇ. يەنى بىر ئاچارچىلىق بىر ئىش بولۇپ كېتىپ. شۇنىڭ بىلەن دېيىلدى، شۇ پادىشاھقا جەزمەن ما ئورۇندا بىر ئادەم باركەن، بۇ ئادەم باركەن، ئۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭ ئىچىدىكى ئەڭ گۈزەل ئىنساننىڭكى گۈزىلى شۇ باركەن ما يەردە. شۇنداق بىلىپ كېپتۇ، دەپ پادىشاھ شۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ۋاي، بۇ ئادەم ھېچقانداق ئادەم لايىق ئەمەس، ما يەردە پەقەت سىز پادىشاھ بولغان سىزگە لايىق، دەپ ئەتراپتىكى ئادەم شۇنداق دەيدىكەن. دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن دەپ، بۇ پادىشاھنىڭ ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالامغا بىر ئادەم ئەۋەتىدۇ. بۇ ئايالدىن سوراپ، كىم ئۇ؟ دەپ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇ كەلگەن ئەلچى، كىم بۇ؟ دەپتى. ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئۇختى دېدى. مېنىڭ سىڭلىم دېدى. يەنى سىڭلىم دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئاپام بىر بولغان، ئاتام بىر بولغان نېمە؟ مېنىڭكى بىر قورساقتا چىققان سىڭلىم دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن، كەلدى ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ گەپ تۈگىگەندىن كېيىن ساررانى قېشىغا دېدىكى، يا ساررە، يوق زېمىننىڭكى ئۈستىدە ھازىر مۇئمىن بولغان ئادەم يوق، مەن بىلەن سەندىن باشقا. ھازىر زېمىننىڭ ئۈستىدە بۇنىڭ باشقا يوق. ئەمدى بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا ئىبراھىم ئەلەيھىسسالام بىللە لۇت ئەلەيھىسسالام بارتتى. ئۇنداق لۇت ئەلەيھىسسالامچۇ دېسە، چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ما يەردە زېمىن دېگىنى بىز ھازىر مانا مىسىر زېمىنىدا ياشاۋاتقان بۇ زېمىندا دېمەكچى. ئەمما پەلەستىن شۇ قېلىپ قېپتىكەن ئۇ چاغدا. شۇنىڭ بىلەن ياكى بۇ ۋەقەنىڭ ئۆزى، لۇت ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدى بولغان بولۇشى مۇمكىنكەن. شۇڭا گەپ دەپتۇ. جەزمەن ما ئادەم مەندىن سورىدى. مەندىن سوراپ، مەن بۇ ئادەمگە سېنى مېنىڭ سىڭلىم دېدىم. سىڭلىم دېگەندىكى ماڭا يالغانچىلىق قىلما. ۋاي مېنىڭ ئايالى، بۇنىڭ ئايالى مەن شۇ دېمە. دېدى. دېگەندىكىن ئۇ ئايال ماقۇل دېدى. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى پادىشاھ شۇ سارىگە بىر ئەلچى ئەۋەتتى. ئەلچى ئەۋەتكەندىكىن ماقۇل دەپ سارى كەلدى. بىر ئېلىپ كەلدى بۇلار. شۇنىڭ بىلەن سارا ئۇ پادىشاھنىڭ قېشىغا كىرىۋىدى. ئۇ گۈزەللىكتە تۇرالماي بۇ. تۇرالماي قانداق قىلدى؟ مانا باشلىدى ھالىدىكى سۇنۇپ، سۇنىدۇ، تۇتىدۇ. بۇ پادىشاھ بۇ سارىنى ئۆزىنىڭ قولىدا. چىداپ تۇرالمايمەن گۈزەللىكنىڭ ئۆزىدىن ئاچكۆز. شۇنىڭ بىلەن تۇتۇپ ئاشتاقچۇ قىلىشقا شۇ نېمە قىلدى؟ ئۇرۇندى. ئۇرۇنۇۋىدى، شۇنىڭ بىلەن نېمە، شۇ تۇتۇلۇپ قالدى قول دەيدۇ. مىدىرلىماس بولۇپ قالدى. بولۇپ قالغاندىن كېيىن بۇ كاپىرنىڭ ئۆزى دېدىكى، ئاللاغا مەن ئۈچۈن دۇئا قىل. مەن سىزگە ھېچقانداق ۋاقىتتا ساڭا ئۈچۈن زەرەر يەتكۈزمەيمەن دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ سارىنىڭ ئۆزى ئاللاغا دۇئا قىلدى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭ تۇتۇلۇپ قالغان قولىنى يېشىۋېتىلدى. ئاندىن كېيىن يەنە ئىككىنچى قېتىم بۇنى تۇتىمەن دەپ ھەرىكەت قىلدى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئاۋۋالقىغا ئوخشاش تۇتۇلۇپ كەتتى. ئۇنىڭ تېخىمۇ قاتتىقچۇ تۇتۇلۇپ كەتتى. قولىنى مىدىرمايدىغان مۇنداق بىر ھالەتچۇ كەلدى. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى. ھېلىقى پادىشاھ، زالىم پادىشاھ، ئاللا ئۈچۈن، ئاللاغا مەن ئۈچۈن دۇئا قىل. مەن ساڭا ھەرگىز زەرەر يەتكۈزمەيمەن، دېدى. شۇنىڭ بىلەن دۇئا قىلدى، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى قولى يېشىۋېتىلدى. يەنى ئۆز ھالىسى كەلدى. كەلگەندىن كېيىن ئەنە بۇ ئاچچىقى كېلىپ، بۇ پادىشاھ دېدىكى، كىچىرىپسەن، كىچىدى ئۆزىنىڭكى بەزى مۇھاپىزەتكارلىرى، يەنى پوست تۇرىدىغان ئادەمنىڭ ئۆزى كىچىدىكى، كىچىرىپ دېدىكى، ئىننەكۇم، جەزمەن سىلەر ماڭا بىر ئىنساندەك بىر ئىنسان ئەكەلمەپسىلەر. پەقەت ماڭا بىر شەيتاننى ئەكەپسىلەر. بۇ شەيتان كېلە ئەمەسمۇ بۇ؟ دەپ ئاشۇنداق تىللايدۇ. تىللاپ ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇنى نېمە قىلدى؟ ئۇنىڭدىن كېيىن بۇ خاتا گەپ ئۇقۇپ، بۇ ناھايىتى كاتتا بىر ئايالكەن بۇ، دەپ ئۇقۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ پادىشاھ بۇ نېمە، سارىگە ھاجەرنى خىزمەت قىلغۇچى، خىزمەتچى قىلىپ بېرىۋاتىدۇ. ئەمدى بۇ ھاجەرنىڭ ئۆزى بەزى رىۋايەتتە دەيدۇ، بىر پادىشاھنىڭكى قىزى ئىدى، ياكى سارايدا ئىشلىگەن بىر ۋەزىر، بىر نەرسىكەرنىڭكى قىزى ئىدى. بۇمۇ چىرايلىقتى، ياكى بولماي بىر ئەسىرگە ئېلىپ كەلگەن بىر ئەيلەننىڭكى نېمىسى قىزى ئىدى دەپتۇ. بۇنى ئۇنى خىزمەتكە بېرىپ، نېمىشقا دېگەندە، ئانىڭكى ئىخلاسى ئېشىپ، بۇ كاتتا نورمال بىر ئادەم ئەمەسكەن. بۇ نورمالدا سىرتتىكى شۇنداق بىر ئادەمكەن، ئۇنداق بۇ ئادەمنىڭكى، بۇ ئايالنىڭكى بۇنچە ئۇنداق قىلىشىنىڭ ھاجىتى يوقكەن، ئۇنداق بولغاندىكىن بۇنى بىر خىزمەتچى بەرسەم بولغۇدەك، دەپ ئاشۇنى ئىقرار قىلىپ بېرىۋاتقان گەپكەن. شۇنىڭ بىلەن سارە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئىبراھىم ئەلەيھىسسالام قېشىغا كەلىپ، پەيغەمبەر ئىبراھىم ئەلەيھىسسالام ناماز ئوقۇۋاتىدۇ. ناماز ئوقۇۋاتقاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن شىكايەت قىلدى. نېمە، ئىشارەت قىلدى. نېمە دەپ؟ مەھيا. نېمە ئۇ؟ كىم ئۇ دەپ. دېگەندىن كېيىن، نېمە بولدى ياكى مەھيا دېگەن مەھما، يەنى نېمە بۇ، مىمما، نېمىدىن بولدى، يەنى نېمە بولدى دېگەن شۇ گەپنىڭكى نېمىسى شۇ. دېگەندە دېدى سارە، ئاللا تائالا كاپىرلارنىڭكى ھىيلىسىنى نېمە قىلدى؟ ئۇنى رەت قىلدى، رەسۋا قىلدى. ياكى پاجىر، بۇزۇق ئىنسانلارنىڭكى ئاشۇ ھىيلە ئىشلىتىپ ماڭا نېمە قىلىمەن، مۇشۇنداق ئىش قىلىمەن، ۋاي بىر ئىشنى قىلىمەن دەپ قالدى، بۇنى شۇ نېمە قىلىۋەتتى؟ رەتۋا قىلىۋەتتى. نەدە؟ ئۇنىڭكى كېگىدىكى. يەنى ئۇ ئەسكىنىڭكى كېگىدىكى يامانلىقنى ئۆزى قايتۇرۇۋەتتى دېگەن بىر مەسەل. يەنى ئۇ بىر ئادەم ئەسكى قىلغان بولسا، ئەسكىنىڭ ئۆزى يەتكەن بولسا، ئۇنى دەيدىكى ئەرەب تىلىدا پىنەھرى دەيدىغان ئادەت باركەن. شۇ گەپنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ گەپنى شۇ دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ پادىشاھ ھاجەرنى خىزمەت سالدۇرۇپ بەردى دەپتۇ. دېگەن دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى بۇ ھېلىسىگە باب بىلەن بولغان مۇناسىۋەتچۇ شۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، مانا مۇشۇ سىلىنىڭكى ئاپاڭدىدۇر. مانا ھاجەر دېگەن سىلىنىڭ نېمە؟ ئاپاڭنى. سىلە دېگەن كىم ئۇ؟ ئەرەب. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەرەبلەرنىڭكى، قۇرەيش ئەمەس، ئەرەبلەرنىڭكى ھەممىسىنىڭكى ئاپىسى نېمە دەيدىكەن؟ ھاجەر. ئۇنىڭكى ئاتىسى ئىسمائىل دەپ دەيدىغانلارنىڭكى كۆز قارىشىغا ئاساسەن، بۇ نېمە ئۇ دەلىلكەن. ھەي، ئاسماننىڭكى سۈيىنىڭكى بالىلىرى. ئەمدى ئاسماننىڭ سۈيىنىڭ بالىلىرى دېگىنى، چۈنكى ئەرەب يېرىم ئارىلىدا بىر قۇدۇق ياكى بىر ئېرىق يوق. يوق بولغاندىكىن پەقەت ئۇلارنىڭكى تۇرمۇشى ئاسماندىن چۈشىدىغان يامغۇرغا باغلىق. ئۇنداق بولغاندىكىن يامغۇرنىڭ سۈيى نەدە بولغان بولسا كۆچمەن ھالەتتە مۇشۇنداق تۇرمۇش كەچۈرىدىغان گەپ. مانا شۇ ئېتىبار بىلەن مانا بۇ يەردە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يا بەنى مائىس ساما دېگەن گەپنىڭ دېيىشىچۇ مانا مۇشۇ ئەمدى. ئۇممۇ شەرىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى بۇيرۇدى، مېنى كەلەنى نېمە قىلىشقا، ئۆلتۈرۈشكە بۇيرۇدى. ۋەزە، كەلە. شۇ قۇرۇق يەردە يۈرىدىغان كەلە بارغۇ، شۇ ئاغزىنى ئاپتاپقا ئېچىپ. مېنى مۇشۇ نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلتۈرۈۋېتىڭ، نەدە كۆرسەڭلار دېدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بېرىتى پۈيلەيتتى ئىبراھىم ئەلەيھىسسالامغا. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنى نەمرۇد دېگەن زالىم پادىشاھنىڭ ئۆزى بۇنى كۆيدۈرىمىز دەپ ئوتنى يېقىپ ئاشۇ تاشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە تېخىمۇ ئوتنىڭ ئۆزى تېخىمۇ ئۇلغايسۇن دەپ، مانا شۇ كەلەنىڭ ئۆزى نېمە قىلغان؟ ئوتنى پۈيلەپ، شامال چىقىرىپ مۇشتاقچۇ قىلغان. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە قىلىۋېتىڭلار، بۇنى ئۆلتۈرۈۋېتىڭلار دەپ مۇشتاقچۇ دېگەن. يەنە بىر رىۋايەتتە مۇشۇ كەلەدىن باشقا قالغان ھەممە ھايۋانلار سۇ تاشلاپتىكەن. ماچۇ پۈيلەپتىكەن، ئوت تېخىمۇ نېمە قىلسۇن دەپ. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، ئۇ ۋاقىتتاكى ئەللەزىنە ئامەنۇ ۋەلەم يەلبىسۇ ئىمانەھۇم بىزۇلمىن دېگەن ئايەت چۈشۈردى. مانا ئاندا بىر كىشىكى ئۇلار ئىمان ئېيتىپ، ئۇلارنىڭكى ئىمانىغا بىر زۇلۇم نېمە قىلمىدى، ئارىلاشتۇرمىدى. ئارىلاشتۇرمىغان بولسا، ئۇلاردا مانا نېمە بار؟ خاتىرجەملىك بار. مانا ئۇلارنىڭكى ئۆزى مانا ھەقىقىي داغدام يولنىڭ ئۈستىدۇر. مانا مۇشۇ مەزمۇندىكى نېمە؟ ئايەت ئەمدى. ئاخىرى مۇشۇغۇ دەيمەن. مۇشۇ بولغاندىن كېيىن مۇشتاقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدىم، دېدۇق بىز، يا رەسۇلاللا، بىزنىڭكى قايسىمىز ئۆز نەپسىگە زۇلۇم قىلمايدۇ؟ ھە؟ قايسىمىز ئۆزىگە زۇلۇم قىلمايدۇ؟ ھازىر مانا بىز 100% ئەمەل قىلىپ بولالمايمىز. يا مەسچىت قىلىپ بولالمايمىز. بىرەر ئىككى يەردە يالغان گەپ قىلىپ قالىمىز. ۋەدىمىزدە تۇرالمايمىز. ئۆزىمىز ئۆزىمىز قىلالمايمىز دېگەندەك بەزى بىر ئىشلار قىلىپ قالىدۇ. بۇنىڭ ھەممىسى زۇلۇم ئەمەسمۇ؟ ئۇنداق بولغاندا زۇلۇمغا ئىمان ئارىلاشتۇرمىغانلار ھەقىقىي تەقۋا، مانا ھىدايەت تاپقانلار، بۇ خاتىرجەم بولىدىغان كىشىلەر دەۋاتىدۇ. بىز ئۇنداق بولسا ئۇنداق ئەمەسكەنمىز ئەمەسمۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن مانا دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، لەيسە كەما تەقۇلۇن. ئەمەس، سىلىنىڭكى بار ئايەتنىڭكى مەزمۇنى قانداقكى سىلى دېدىڭلار. بۇ ئايەتنىڭ مەزمۇنى زۇلۇمدىكى چۈشىنىلىشنىڭ مەزمۇنى سىلىدەكچۇ ئەمەس. مانا، ۋەلەم يەلبىسۇ ئىمان بى زۇلمىن دېگەن قانداق دەيسە، ۋەلەم يەلبىسۇ ئىمان بى زۇلمىن دېگەن گەپنىڭكى ئۆزىنى قانداق دەيسە ئەمەس، شىركچۇ، نېمە ئۇ؟ شىرك بىلەندۇر. يەنى، لەيس كەما تەقۇلۇن، نېمە سىل دېگەندەك ئەمەس بۇنىڭ مەنىسى. نېمە دېگەن گەپ؟ ۋەلەم يەلبىسۇ ئىمانۇن بى زۇلمىن دېگەن بى شىركىن دېگەن گەپ. يەنى، مانا ئارىلاشتۇرمىدى ئۇلار ئۆزىنىڭكى ئىمانىغا زۇلۇمنى دېگەن شىركنى ئارىلاشتۇرمىدى دېگەن گەپ. بۇ شىركنى ئارىلاشتۇردى دېگەن گەپ. ئايا، ئاڭلىمامسەن، مانا لوقماننىڭكى ئۆزىنىڭ ئوغلىغا دېگەن گېپىنىكى، يا بۇنەييە لا تۇشرىك بىللا، ئىننە شىركە لەزۇلمۇن ئەزىم دېگەن مۇشۇ ئايەتنى ئاڭلىمامسەن؟ مانا ئۆزىنىڭكى ئوغلىغا لوقمان ئەلەيھىسسالام دەپ، ھەي ئوغلۇم، سەن ئاللا تائالاغا ھېچقانداق بىر نەرسە شىركچۇ كەلتۈرمە. چۈنكى شىركنىڭ ئۆزى نېمە دېدى؟ مەن ئەڭ بۈيۈك زۇلۇم دېدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئايەتكە ئاساسەن بۇ ئايەت، ئا ئايەت نېمە قىلدى؟ تەپسىر قىلدىكى. مەن نېمە دېگەن گەپ؟ ئۆزىدىكى ئىماننى زۇلۇمغا ئارىلاشتۇرمىدى، شىرككە ئارىلاشتۇرمىدى. يەنى ئۇ ئادەم ئىماننىڭ ئۆزىدە 100% نېمە؟ ساپ تەۋھىدنىڭ ئۈستىدە دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ باب بىلەن بۇ ھەدىس بىلەن بابنىڭكى مۇناسىۋىتىنىڭ ئۆزى، مەن مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ گەپنى دېگەن ۋاقتى ئۆزىدە، مانا، ئەمەل ئىمان بى زۇلمىن دېگەن ما ئايەتنىڭكى ئۆزى، مۇشۇ ئايەتنىڭكى بېشى ۋە ئاخىرىنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالام ئالاقىدار بولغان ئايەتكەن. ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئالاقىدار ئايەت بولغان بولۇپ، مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە تىلكە ھۇججەتۇن ئاتاينا ئىبراھىم ئەلا قەۋمى دېگەن نېمە باركەن؟ ئايەت باركەن. مەن مۇشۇ بىزنىڭكى ئىبراھىم ئەلەيھىسسالامغا مەن ئۆزى قومىغا ئاساسەن كەلتۈرگەن نېمە ھۆججىتىمىز دېگەن نېمە باركەن؟ ئايەت باركەن. ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى ئۆزى كەلتۈرۈشكە بابقا ئىبراھىم ئەلەيھىسسالام مۇناسىپ بولغان گەپنىڭ ئۆزى ما ئايەتنىڭ ئۆزىدە بولمىسىمۇ، ما ئايەتنىڭ باش ئاخىرىدا مۇشۇ گەپلەر ئىبراھىم ئەلەيھىسسالام توغرا بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن بۇ ئايەت نېمە قىلغان ما يەردە، ما بابنىڭ ئۆزىدىكى ھەدىسنىڭ ئۆزىنى، ما ھەدىسنىڭ ئۆزىنى ما بابقا مۇناسىپچە كەلتۈرگەن دەپ نېمە قىلىمىز ئۇنى مۇشۇنداقچۇ دەيمىز ئەمدى. شۇڭا بۇ يەردە ما بابنى، ما ھەدىسنىڭ ئۆزىدە ما بابنىڭ ئاخىرىدا مۇشۇنداق كەلتۈرۈش سەۋەبچۇ، مېنىڭ مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. يەنى دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ بابتا مانا مۇشۇنداق پەزىلەتلىك ئەھۋالىچۇ بار. ئىبراھىم ئادەتتىكى نېمە ئەمەس ئۇ، پەيغەمبەرلەرچۇ ئەمەس دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.